أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب فرض الخمس. مانا بۇ خۇمۇسنىڭ، يەنى ئېلىنغان ئولجىنىڭكى بەشتىن بىرىنىڭكى پەرز بولۇشنىڭكى كىتابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بەزى نۇسخىلاردا بۇخارىينىڭكى بىسمىللاھىررەھمانىررەھىم، كىتابۇ فەرزىل خۇمۇس دەپ مۇنداق باركەن. يەنە بەزى نۇسخىلارنىڭكى ئۆزىدە بابۇ فەرزىل خۇمۇس دەپ باركەن، ئۇ چاغدا كىتاب يوق. مۇشۇنداقكەن. ھازىر بىزنىڭكى قولىمىزدا بارسى، بىسمىللاھىررەھمانىررەھىم، كىتابۇ فەرزىل خۇمۇس دەپ بار. ئۇنىڭدىن كېيىن بابۇ فەرزىل خۇمۇس دەپچۇ بار نۇسخا. ئەمدى خۇمۇس. خۇمۇس دېگەن نېمە؟ خۇمۇس دېگەن، ئەسلى خەمسە دېگەن بەش. خۇمسۇن، مەسىلەن، سۇلۇسۇن، رۇبۇئۇن، خۇمسۇن، سۇدۇسۇن، سۇبۇئۇن دەپ مۇشۇنداق كېلىدۇ. بۇ نېمە ئۇ دېسە، يەنى تۆتتىن بىرى، بەشتىن بىرى، ئالتىدە، يەتتىدە، سەككىزدىن بىرى، مەسىلەن، ئەڭ ئاخىرى ئۇشرۇن، 10دىن بىرى دەپ مۇنداقچۇ كېلىدۇ ئەمدى. بۇ خۇمۇس ئەسلى مانا بىر نەرسىنىڭكى بەش ھەسسە بولغان بولسا، شۇ بەش ھەسسىدىكى بىرىنىڭكى ئۆزىنى خۇمۇس دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە خۇمۇس دېگەن گەپنىڭ ئۆزى، بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە كىتابۇل جىھاد ۋە سىيەر دېگەن كىتابنى ئوقۇدۇق. مانا بۇ كىتابنىڭ ئۆزىدە ئەمدى جىھاد قىلىشتىكى قانداق بولسا جىھاد بولىدىكەن، ئۇنىڭ ھۆكمى نېمە ئىكەن، ئۇنىڭغا ئالاقىدار بولغان بارلىق مانا مەسىلىلەرنىڭكى ئۆزىدە شۇ توختالدۇق. شۇنىڭدا ئەگەر جىھاد قىلىشنىڭ ئۆزىدە غەنىيمەت ئەمەس، ئاساسىي نېمە قىلىش؟ ئۇ يەرنى پەتھى قىلىپ، ئۇلارغا ئىسلام دىنىنى يەتكۈزۈش. ئۇ توسقۇنلۇققا ئادەملەر بولغان بولسا، ئۇنىچۇ، ئۇنى بىتەرەپ قىلىش. شۇنىڭدەك دۈشمەننىڭ ئۆزى زېمىننى بېسىۋالغان بولسا، مۇداپىئە قىلىش جەھەتتە ئۇنى نېمە قىلىش؟ ئۇرۇش قىلىش. ئەمدى شۇ جەريانىدا مۇجاھىدلار ۋە ئەسكەرلەر ئۇ يەرگە بارغان ۋاقتىدا ئۇ يەردىن ئېلىنغان مۇشۇ قورال كۈچ بىلەن ئېلىنغان جاينىڭكى ئۆزىنى، بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى غەنىيمەت دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. غەنىيمەتنىڭكى ئۆزى ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى ئۆزىدە ھالال ئەمەس. بۇرۇنقى ئۆتكەنكى ئۈممەتلەر، مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىن كەلگەن پەيغەمبەرلەرگە مانا شۇ ئۇرۇش قىلىپ، شۇ دۈشمەنلىرىدىن ئېلىنغان ئولجىلارنىڭكى ئۆزى بۇلارغا ھالال ئەمەس، ئىشلەتسىچۇ بولمايدۇ. ئەمما ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامغا قالغان پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىنى ئالاھىدە بىر ئىمتىياز قىلغان بولغاندىكىن، مانا مۇشۇ سەۋەبتىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئۈممەتلىرى قىلغان شۇ جىھادتىن ئېلىنغان ئولجىنىڭ ئۆزىنى نېمە قىلغان؟ ھالالچۇ قىلغان. ئەمدى ھالال قىلغان بولغاندىكىن بۇ ئولجىنىڭكى ئۆزى قانداق قىلىمىز ئەمدى؟ دېسە، شۇ ئولجىنىڭكى ئۆزىنى، مانا غەنىيمەت بولغان بولسا، شۇ غەنىيمەت، مەسىلەن، نېمە قىلدى، بىر نەرسە قىلدى. قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئولجىنىڭكى ئۆزىنى شۇ مۇجاھىدلارغا تەقسىمچۇ قىلىپ بېرىدىغان گەپ. تەقسىم قىلىپ بېرىپ، ئۇ ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزىنى، شۇ چاغدا بەزەنلەر شۇ ئېلىنغان زېمىن ۋە ئۇنىڭدىن باشقا مال-مۈلۈك بىر نەرسە بولۇپ قالغان بولسا، زېمىن مەسىلىسى كەلگەن ۋاقتىمىزدا بۇنىڭدا بىر ئىختىلاپ بار ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا. ئەمدى ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزى ئەگەر ئاشۇنداق قورال كۈچى بىلەن ئاشۇنداق ئالغان بولسا، بۇنى ئاشۇ ھېلىقى مۇجاھىد ئەسكەرلەرگە شۇ بۆلۈپ بېرىدىغان گەپ. ئەمدى بۇ خۇمۇس دېگەن شۇ ئېلىنغان ئولجا، يەنى ئۇرۇش قىلماستىن ئېلىنغان ئاشۇنداق ئولجا بولغان بولسا، بۇ بىر غەنىيمەت بولۇپ، شۇنىڭكى بەشتىن بىرىنىڭكى ئۆزىنى، بەشتىن بىرىنىڭ ئۆزىنى، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى، يا مۇھەممەد ئەلەيھىسسالام، شۇنىڭدەك ئاللا تائالا قۇرئانى كەرىمدە سۈرە ئەنپالدا دېگەندەك، ئاشۇ جايغا غېرىب، مىسكىن، بىچارىلەرگە ۋە ئاشۇ كىشىلەرگە نېمە قىلغان گەپ؟ مانا زاكات لايىق بولغان سەككىز ئورۇنغا نېمە قىلغان گەپ؟ ئۇنى بېرىدىغان گەپ. ئەمدى بەشتىن بىرىنىڭكى كەپ قالغىنى بولغان بولسا، تۆت ھەسسە بولغان بولسا، مانا بۇلارنىڭكى ئۆزىنى نېمە قىلغان گەپ؟ ئۇنى، بۇلارنىڭكى ئۆزىنى شۇ مۇجاھىدلارغا ئۇ يەرگە تەقسىمچۇ قىلغان گەپ. مانا بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى خۇمۇس دەپچۇ ئاتىلىدۇ. يەنى خۇمۇسنىڭ پەرز بولۇشتىكى كىتابىدۇر. يەنى شۇ ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزىنىڭكى، ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزىنى، ئېلىنغان مانا ئولجىنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلىمىز؟ بەشتىن بىرنىڭكى ئۆزىنى مانا پەيغەمبەر، يەنى ئىسلامىي دۆلەتكە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن باشقا قۇرئانى كەرىمدىكى سەككىز ئورۇنغا ياكى ئايەتتە ئاشۇ خۇمۇس دېگەن، ۋەئلەمۇ ئەننەما غەنىمتۇم دېگەن ئايەتكە ئاساسەن، ئاشۇ دېگەن جاينىڭكى ئۆزىگە نېمە قىلىپ بېرىمىز؟ ئۇ يەردە بېرىمىز. بۇنداق بېرىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ پەرز. ئۇ نېمە؟ پەرز. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ كىتاب دەيدۇ ئەمدى. بۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ بۇ كىتاب دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. مۇشۇ ئايەتتە ۋەئلەمۇ ئەننەما غەنىمتۇم مىن شەيئىن فەئەننە لىللاھى خۇمۇسەھۇ ۋە لىررەسۇلى دېگەن نېمە بار؟ بۇ يەردە ئايەت بار. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، شۇ بەشتىن بىرنىڭكى ئۆزىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، يەنى ئىسلامىي دۆلەتكە بېرىشنىڭ ئۆزى نېمە بۇ؟ پەرز. مانا شۇ ئايەتنىڭكى نېمىسىدىن؟ سەۋەبىدىن. ئەمدى شۇ ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزىنى، ئېلىنغان ئولجىنىڭ ئۆزىنى، مانا جىھاد مەيدانىدىن ئېلىنغان ئولجىنىڭ ئۆزىنى، مانا ھازىر دېگىنىمىزدەك بەش پارچە قىلىدىغان گەپ. بەش پارچە قىلىپ، ئۇ چاغدا بۇنىڭكى بەشتىن بىرنىڭكى ئۆزىنى، مانا شۇ قۇرئانى كەرىمدە مۇشۇ ئايەتتە زىكىر قىلىنغان كىشىلەرگە نېمە قىلىمىز؟ ئۇنى بېرىمىز. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇ ئېلىنغان ئولجىنىڭكى بەشتىن بىرنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگىچۇ خاس. ئەمدى بۇنىڭدىن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن بۇ ئېلىنغان ئولجىنىڭكى بەشتىن بىرنىڭكى ئۆزى كىمگە خاس؟ كىمگە بېرىمىز؟ مۇشۇ كىمگە بېرىمىز دېگەن ۋاقىت ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلىپ قالغان؟ ئىختىلاپچۇ قىلىشىپ قالغان. بەزەنلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن شۇ بەشتىن بىردىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا زاكاتنى قانچە يەر، نەگە بېرىسەن، بەرسەڭلار دەپ سەككىز يەرگە بېرىشكە ئۇ يەردە مۇقىملاشتۇرغاندىن كېيىن، مانا ئاشۇ يەرگە نېمە قىلىمىز دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. مانا بۇ ئىمام ئەزەمنىڭكى نېمىسى بۇ؟ كۆز قارىشى. يەنە بەزىلەر دەيدۇ، بۇنىڭكى بەشتىن بىرنىڭكى ئۆزى، مانا ئىسلامىي خەلىپە بولغان ئىسلامىي رەئىسنىڭكى ئۆزىگە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ نەرسىگە ئۆزىگە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ئۈچۈن قارىتىلىدۇ. شۇ ئادەم ئالىدۇ. شۇ ئادەم ئېلىپ، ئۆزىنىڭكى تۇرمۇش ۋە ئۇنىڭدىن باشقا دۆلەتنىڭكى باشقا ئىشلارنىڭكى ئۆزىگە بۇ يەرگە نېمە قىلىدۇ؟ دۆلەت خەزىنىسى قويۇپ، مۇشۇ يەرگىچۇ ئىشلىتىلىدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەمدى قېلىپ قالغان تۆت ھەسسىنىڭكى ئۆزىنى، قېلىپ قالغان تۆت ھەسسىنىڭ ئۆزىنى، بۇنى شۇ ئۇرۇش قىلغان مۇجاھىدلارنىڭكى ئۆزىچۇ بۇنى نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ئالىدىغان گەپ. شۇ ئېلىنغان ئۇرۇشنىڭكى ئىچىدىكى ئەمدى سەلەپ دەيدۇ. سەلپ دەيدۇ. سەلپ دېگەن بىر ئادەم بىر دۈشمەننى ئۆلتۈرمەكچى بولغان بولسا، ئۇرۇشقان بولسا، يالغۇز شۇنى يالغۇز ئۆلتۈرۈپتۇ. ئۆلتۈرگەن بولسا، بۇنىڭدىن قالغان مال-مۈلۈك ئۇچىسىدىكى، مەسىلەن، ئالتۇن، كۈمۈش، بىر نەرسە يا مال-مۈلكى يا بىر نەرسە بولۇپ قالغان بولسا، بۇ نەرسىگە ئۆزىنى ئۇنى سەلپ دەيدۇ. يەنى ئۇنى سالدۇرۇپ ئالغان نېمە؟ مال دېگەن گەپ. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى بۇنى كىم ئۆلتۈرگەن بولسا، ئىسلام دىنىمىزدا مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بېرىمىز دەيدۇ. بۇنىڭدا ھەم ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. ئەمدى بابۇ پەرزىل خۇمۇسى. بۇ ئەمدى خۇمۇسنىڭكى پەرز بولۇشتىكى بابىدۇر بۇ دەيدۇ. مانا خۇمۇسنىڭكى پەرز بولۇشى. يەنى شۇ ئېلىنغان ئولجىنىڭكى بەشتىن بىرىنىڭكى پەرز بولۇشتىكى باشلىنىشى. ئۇنىڭكى قانداق كەيپىيىتى. بۇ يەردە ئەمدى قاچان پەرز بولغان؟ ئۇنىڭكى پەرز بولۇشتىكى سابىت بولۇش قانداق بولغان؟ رەسمىي مۇقىملىشىپ. ئۇنىڭدىكى، بۇنىڭكى پەرز بولۇشىدىكى، مانا ئۇ قانداق پەرز بولغان؟ قاچان بولغان؟ قانداق بولغان؟ قاچان مۇقىملاشقان؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا شۇ ئولجىنىڭكى قاچان بېرىش پەرز بولغانلىقىنىڭكى ئوتتۇرىسىدا، ئۆلىمالارنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ بۇنىڭدا نېمە بار؟ بۇنىڭدا ئىختىلاپچۇ بار. بەزىلەر شۇ بەدر ئۇرۇشى ياكى ئۇھۇد ئۇرۇشىدىن كېيىن ۋاقتىنى تارتىپ نېمە قىلغان؟ شۇ چاغدا پەرز بولغان. ئەمما بۇ ئايەتنىڭ ئۆزى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بولۇپمۇ بۇنى ئېنىق مۇشۇ ئېلىنغان مۇشۇ ئولجىنىڭ ئۆزى تەقسىم قىلغان ھۇنەين، يەنى ھىجرەتتىكى 8-يىلنىڭكى ئۆزىدە شۇ چاغنىڭ ئۆزىدە بۇچۇ بولغانتى. چۈنكى ئايەت بۇ بارائەتۇندىكى ئايەتتىكى ئۆزى، يەنى سۈرە ئەنپالدىكى. مانا بۇ ئايەتنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزى ئۈچۈن چۈشكەن دەپ قارايدۇ. بەزىلەر ياق، ئۇنىڭكى ئالدىدا. ئۇنىڭكى ئالدىدا شۇ پەرز بولغانتى، ئەمما ئايەت مۇشۇ ۋاقىتتا چۈشكەن دېگەن مۇشۇنداق نېمە بار، ئىختىلاپلارچۇ بار. زۆھرىدىن رىۋايەت قىلىندى، دېدى زۆھرى. خەۋەر بەردى ماڭا ئەلى ئىبنى ھۈسەيىن. شۇنداق دەپكى، جەزمەن ھۈسەيىن ئىبنى ئەلى ئەلەيھىمۇسسالام خەۋەر بەردى بۇ ھۈسەيىن ئەلى شۇ زۆھرىگە ياكى بولمايدۇ شۇ ئەلىگە. ئەمدى ئەلى ئىبنى ھۈسەيىن دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا پاتىمىدىن بولغان، ئىككى دانە، ئۇنىڭدىن باشقا ئوغۇللىرىمۇ بار. شۇنىڭ ئىچىدە ھايات قالغىنى ھەسەن، ھۈسەيىن. ھەسەن رەزىياللاھۇ تائالا ئۇ چوڭ، ھۈسەيىن ئۇنىڭدىن كىچىك، ئەھسەن دەپمۇ يەنە بىر بالىسى بولغان. شۇنىڭكى ئەمدى ھۈسەيىننىڭكى ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ چوڭ ئوغلى، بۇ چوڭ دەپ ئاتىلىدۇ، يەنى ھۈسەيىن دېگەن ئۇنىڭكى كىچىكى. شۇ كىچىك ئوغلى بولغان، شۇ كىچىك نەۋرىسى بولىدۇ، يەنى. نەۋرىسىنىڭكى نەۋرىسى بولغان، چەۋرىسى بولغان ئەلى. زۆھرى شۇنداق دەيدۇ. ماڭا خەۋەر بەردى. شۇنداق دەپكى، جەزمەن ھۈسەيىن ئەلى ئەلەيھىسسالام، يەنى ئۆزىنىڭكى ئاتىسى. خەۋەر بەردى بۇ ھۈسەيىن شۇ ئەلىغا، شۇنداق دەپكى، جەزمەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. يەنى بۇ كىمۇ؟ بۇلارنىڭكى چوڭ دادىسى، يەنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇ بالىلىرىغا دەپ بېرىپتۇ بۇ ئەھۋالنى ئۆزىنىڭكى شۇنىڭكى ئوغلى بولغان ھۈسەيىنگە، ھۈسەيىن بولسا ئۇنىڭكى ئوغلى بولغان ئەلىغا دەپ بېرىپتۇ. بىرتى مەن ئۈچۈن مېنى شارىپ بىر نېمە تۆگە بار ئىدى، مېنىڭكى نېسىبىمدىن، مېنى ئېلىنغان ئولجىدىن بولغان نېسىبىمدىن بەدر كۈنى. بەدر كۈنىنىڭ ئۆزىدە ئېلىنغان بىر ئولجا بارتى. مانا شۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە، مانا مۇسۇلمانلار شۇ ھېلىقى مۇشرىكلارنى غەلىبە مەغلۇپ قىلىپ، شۇ ۋاقتىدا ئېلىنغان ئاشۇ ئولجا ناھايىتى جىقتى. مانا بۇ ئولجا جىقتى. شۇ چاغدا ئېلىنغان شۇ ئولجىنىڭكى نېسىۋىنىڭ ئىچىدىن مېنىڭكى بىر دانە نېسىۋىم بارتى. ئۇ قاۋۇ بىر تۆگە. شارىپ دەيدۇ. يەنى يېقىنلىشىپ قالغان ياكى ھېلىقى تۇغۇشقا ياكى نېمە قىلغان، يەنى ياش. مۇشۇنداق تۆگە چوڭ بارتى دەيدۇ. ئەمدى ئۆلىمالىرىمىز مۇشۇ گەپكە قاراپ، شۇ ئەسلى بەدر ئۇرۇشتا بۇ يەردە بولمىغان پەرزنىڭ ئۆزى. ئەمما بۇ ئايەت چۈشۈش ئارقىلىق، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇ ھېلىقى ساھابىلەرنىڭكى ئۆزىگە مالنى تەقسىم قىلىپ بېرىشتە مۇشۇنداقچە تەقسىم قىلغان. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاندىن كېيىن ھۇنەين ئۇرۇشى ۋە باشقا ئۇرۇشلارنىڭ ئۆزىدە رەسمىي ئايەت چۈشۈپ شۇ چاغنىڭ ئۆزىدە پەرز بولغان دەپ مۇشۇنچە كەلتۈردى. شۇنىڭ قارايدۇ. ۋە بەرگەن ئىدى، بولغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرگەن ئىدى ماڭا خۇمۇستىن بولغان بىر شارىپنى. يەنى خۇمۇس، يەنى ئېلىنغان ئولجىنىڭكى بەشتىن بىرىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بېرىدىغان گەپ. ئۇنىڭكى قېلىپ قالغىنىنىڭكى ئۆزىدىن، ئۇنى نېمە قىلىپ قالغان كىشىلەرگە شۇ بېرىدىغان گەپ. شۇنىڭ قاتارىدىن مانا شارىپ دېگەن بىر تۆگىنى ماڭا شۇ بەرگەن ئىدى. ئۇ ۋاقىتتاكى ئەمدى بەردى. بەرگەندىن كېيىن ھىجرەتنىڭكى ئىككىنچى يىلى ئەمدى. بىرىنچى يىلى، ئىككىنچى يىلى. ئەمدى ئۇ ۋاقىتتا ئىرادە قىلغىنىم شۇكى، مەن قۇرغايمەن، يەنى ئىبتىنا، يەنى توي قىلغايمەن، پاتىمىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىزى بىلەن، قىزى بولغان پاتىمە بىلەن توي قىلىشنى مەن نېمە قىلىۋىدىم؟ ئىرادە شۇ قىلىۋىدىم. ئەمدى بۇ يەردە ئەرەبلەردە ئەبتەنى، يەپتەنى دېگەن گەپ، ئەمدى بەنا يەپتى، قۇردى دېگەن گەپ، ئۆي ياسىدى دېگەن گەپ بولىدۇ يەنە. بۇنىڭكى ئىپتالە مەنىسىدىكى ئۆزىمۇ شۇ مەنىنى شۇ بىلدۈرىدۇ. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى بولغان پاتىمە بىلەن ئۆي قۇرۇشنى، يەنى ئۆيلىنىشنى ئىرادە قىلىۋىدىم. نېمە ئۈچۈن بۇنداق دەيدىكەن دېسە، چۈنكى ئەرەبلەرنىڭ ئادىتى ھەم باشقا يەردىمۇ شۇنداق. ھەر قانداق بىر ئوغۇلنىڭكى ئۆزى توي قىلغان ۋاقتىدا، توي قىلىشتىكى ئالدىدا پۈتۈن ئۆينىڭكى ھەممىسىنى مانا بىر يەرنى تۇتۇپ، ياپتۇپ، ھەممىنى تەييار قىلغان گەپ. تەييار قىلغاندىكى بۇ ئېتىباردا ئۆي نېمە دەيدىكەن ئەرەبلەر؟ ئىبتىنا. يەنى ئۆي ياسىدى دېگەن گەپ، توي قىلىشقا ئۆي ياسىدى دېگەن گەپ. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە توي قىلماقچى بولغان بولسا، يەنى شۇ بىر ئادەم بىر ئايال بىلەن، قىز بىلەن توي قىلماقچى بولغان بولسا، شۇ توي سەۋەبىدىن بىر ئۆيگە كىرگەن بولسا، بۇنىڭكى ئۆزىنى نېمە دەيدىكەن، ئۇنى مانا بىنا قىلدى. مەن بىنا قىلدىم دېگەن توي قىلدىم. ئىككىمىز بىر ئۆيگە كىردۇق، يەنى نىكاھ قىلىپ، توي قىلىپ دېگەن مەنىدە نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. شۇنىڭ بىلەن مۇشۇنداقچۇ مەن ھەم پاتىمىنى ئەمدى توي قىلىمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزى بىلەن توي قىلىمەن دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بېرىمەن دەپ، مەن مۇشۇنداق قىلىۋىدىم. ۋەدىلەشتىم مەن بىر ئادەم بىلەنكى سەۋۋا، زەرگەر بىر ئادەم بىلەن ۋەدىلەشتىم. بەنى قاينۇقادىن بولغان بىر يەھۇدىي ئادەم بىلەن نېمە قىپتۇ بۇ يەردە، ۋەدىلىشىپتۇ. شۇنىڭغا ۋەدىلەشتىمكى، ئۇ ماڭغاي، ئۇ مەن بىلەن. ئىككىمىز بىللە ئەمسە، ئاشۇ سىرتقا بېرىپ، بىر نېمە قىلىپ كەلسەك، ئوتۇن يىغىپ كەلسەك، ئوتۇن يىغىپ كەپ، بۇنىڭكى ياغاچ بىر نەرسە كېرەكنى زەرگەر سەن بىلگەندىن كېيىن، زەرگەرلەرگە ساتساق دېگەن مۇشۇنداق كېلىشىپتۇ. شۇنىڭ بىلەن كەلدۇق بىز، ئېپ كەلدۇق بىز. شۇنىڭ بىلەن، مەن بىلەن ئۇنىڭ بىلەن كۆچۈشكە نېمە قىلدۇق؟ ئۇنىڭغا ۋەدىچۇ قىلىشتۇق. ۋە ۋەدە قىلىشىپ ئېلىپ كەلگەنمىز بىز بىر ئىزخىرنى. يەنى ئىزخىر دېگەن ناھايىتى پۇرىقى ياخشى، چىڭ بىر دەرەخ باركەن. بۇنى نېمە قىلدۇق؟ بۇنى ئىرادىچۇ قىلىشتۇق. مانا ئىرادە قىلدىم. نېمە شۇنداق قىلدىڭىز دېسە، ئىرادە قىلدىم مەن شۇنى، بۇ ئىزخىرنى ساتقايمەن زەرگەرغا. زەرگەرلارغا سېتىشنى ئىرادە قىلدىم. ۋە بۇنىڭ بىلەن مېنىڭكى ئۇرسۇم، يەنى مېنىڭكى توي زىياپىتىمنىڭكى، توي زىياپىتىمدە ئۇنىڭ بىلەن ياردەم تەلەپ قىلاي. ئەمدى بۇ يەردە ۋەلىمەت دەيدۇ. ۋەلىمەت دېگەن گەپنىڭكى ئۆزى ئەرەبچە تىلدا توي قىلغان ۋاقتى ئۆزىدە بېرىدىغان مەخسۇس زىياپەتنى ئۆزى مېھمان كەچۈرۈپ، مانا ئاي تاماق ئېتىپ قىلغان ئاشۇ زىياپەتنى ئۆزى ۋەلىمە دەيدۇ. ئەمدى ئۇرس، ئەسلى ئىرس دېيىش كېرەك. ئىرس دەپ كەلگەن ۋاقتىمىزدا بۇ يېڭىدىن توي قىلغان كېلىن، ئايالنىڭ ئۆزى، قىز بالىنىڭ ئۆزى ئىرس دەيدۇ. مانا ئەرۇس دەپ كەلگەن ۋاقتىمىزدا بۇ ئەر كىشىنى ئاشتاق دەيدۇ، يەنى يېڭىدىن توي قىلغان. ياكى بولمايدۇ ئەرۇسنى قىز ئاياللارغا قارىتىلىدۇ ياكى ئىرسنى مانا نېمە قارىتىلىدۇ. ئۇرس دېگەن بۇ بىر نېمە بولۇپ، بۇ ئۇرسنىڭكى ئۆزى شۇ توي قىلغان ئاشۇ ھالەتنىڭ ئۆزى، ئىسمىنىڭكى ئۆزى ئۇرس دەيدۇ. يەنى مېنىڭكى توي قىلماقچى، تويۇمدىكىن زىياپەتنىڭكى ئۆزىدە مەن ياردەم تەلەپ قىلغايمەن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى مۇشۇنداق قىلدۇق. مۇشۇ بىر توي قىلىپ، زىياپەت قىلىپ، خەقنى قىچىرىپ، ئاندىن بىر قىلسام، ئوتۇن ئەكىپ سېتىپ، ئىزخىر دېگەن دەرەخنى دېگەن گەپ. شۇ ئارىدىكى مەن مۇشۇنى ئىرادە قىلغانتىم ئەمدى. ئىرادە قىلىپ مەن ماڭاي دەپ، شۇ ئارىدىكى مەن توپلاۋاتىتىم. مېنىڭكى ئىككى دانە، مېنىڭ تۆگەم ئۈچۈن، مېنى، نېمىنى، مەتاسىنى. يەنى ئۇ نەرسىنىڭكى ئەشيالىرىنى. ئۇ ئەشيالار نېمىدىن ئىدى؟ تۆگىنىڭكى مۆلىلىرىدىن ئىدى. شۇنىڭدەك ئۇنىڭكى مانا تاغالىرىدىن ئىدى. ۋە ئاغامچىلىرىدىن بولغان نەرسىنى ئەكىرىپ توپلاپ، مەن ئىككى تۆگىنىڭ ئۆزىگە ئەمدى جاپتۇپ ماڭىمەن دەپ ئاشتاق تۇرتۇم دەيدۇ ئەمدى. مانا ئەختاب دېگەن قەتەبۇننىڭكى جەمئىسى بولۇپ، تۆگىنىڭكى ئۈستىگە شۇ مۆلىنىڭكى ئورنىدا قويىدىغان نەرسە نېمە دەيدىكەن، ئۇنى قەتەبۇن دەيدۇ ئەمدى. غەرائىر، غەرائىر دېگەن بۇ ئىچىگە سامان قويىدىغان ھېلىقى قاچا ئىكەن. بۇ نېمە ئۇ؟ تاغا. تاغا دېگەن گەپ. ئەمدى ھىبال، ئۇنىڭ ئاغامچىلىرى، يەنى ھەبلۇن ئاغامچە، ھىبالنىڭ ئاغامچىلىرى. مەن مۇشۇنى مەن ئەمدى ئىرادە قىلىپ، ئەمدى ئىككى تۆگەمگە بۇ ئاغامچىنى مۆلىسىنى ئەكىرىپ مۇشتاق جۇغلاپ، مۇشتاق قىلىۋىدىم. ۋاھالبۇكى، مېنىڭ ئىككى دانە تۆگەم مېنى ياتقۇچى ئىدى. بىر ئەر كىشىنىڭ، ئەنساردىن بولغان بىر ئادەمنىڭكى ھۇجرا ئۆيىنىڭكى يېنىدا. بىر ئەنسار ئادەمنىڭكى ھۇجرا ئۆيىنىڭ يېنىدا مېنىڭ ئىككى دانە تۆگەم ئاشۇ يەردە شۇ ياتتى. يېتىپ ئەمدى ئەكىرىپ، ئۆيدە ئەكىرىپ مۇشۇ، ئۇنىڭكى مۆلىسىنى، ئۇنىڭكى تاغىرىنى، ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئاغامچىنى ئەكىرىپ ئەمدى ماڭاي دەپ شۇ تەييارلىق قىلىپ شۇ قىلىتتىم. ئۇ تۆگە ئاشۇ يەردە ئىدى. شۇڭا قايتتىم دەيدۇ. جەمئىي قىلغان نەرسە كېرەكنىكى ئۆزى جەمئىي قىلغان ۋاقتى ئۆزىدە مەن نېمە قىلدىم؟ ئاشۇ تاغانى، مۆلىنى، ئاغامنى يىغىپ قىلغان ۋاقتى ئۆزىدە مەن ئەمدى شۇ يەردىن قايتىپ كەلدىم. ئەمدى ئەكىرىپ، بارىمەن دەپ. ئالىمىز ئەمدى ئوتۇن يىغقىلى دەپ. شۇنداقلا كەلسەم، مېنىڭكى ئىككى دانە تۆگەمنىكى ئۆزى جەزمەن كېسىلىپتۇ بۇ ئىككى دانە تۆگىنىڭكى نېمىسى، لۆككىلىرىنى. كېسىۋېتىپ دەيدۇ. ۋە يېرىۋېتىلىپتۇ. شۇ ئىككى دانە تۆگىنىڭكى ئىككى نېمىسى بېقىنلىرى. خاسىرەتۇ دېگەن نېمە؟ بېقىن. خاۋاسىر ئۇنىڭكى جەمئىيسى بولۇپ، يەنى قورسىقىدىكى ئۆزى يېرىۋېتىپ دەيدۇ. ئاندىن كېيىن ئاشۇ لوپكىسىنىڭ ئۆزىنى ھەممىنى كېسىپ، ئاق قورسىقىنىڭ ئۆزىنى يېرىپ، مۇشتاق قىلىۋېتىپتۇ. ۋە تېخى ئېلىنىپتۇ شۇ ئىككى تۆگىنىڭكى، شۇ ئىككى تۆگىنىڭكى جىگەرلىرىنىڭكى، يەنى ئىچكى ئەزانىڭ ھەممىنى ئېلىنىپتۇ. يوق، ھەممىنى چىقىرىۋېتىپتۇ دەيدۇ. چىقىرىۋېتىپ مۇشتاقچۇ قىپتۇ. شۇنىڭ بىلەن مەن بۇ ئەھۋالنى كۆرۈپ، مەن تۇتالمىدىم مەن مېنىڭ كۆزۈمنى. ئۇ بىر زاماندىكى شۇ مەنزىرىنى، شۇ ئىككى تۆگىنى كۆرگەن ۋاقىتتا ئۆزۈمنىڭكى، مەن نېمىنى، ئۆزۈمنىچۇ تۇتالمىدىم كۆزۈمنى. كۆزۈم ياش چىقىپ كەتتى دەيدۇ. ئەمدى مەن توي قىلىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزى بىلەن، مەن زىياپەت قىلىمەن دەپ ئاراندا بۇنى ئەكەلسەم، ئەمدى بۇنى ئاپىرىپ مەن كېسىپ باشلاپچۇ قىلىۋاتقان گەپ. شۇ كېلىۋاتقان گەپ. ئەمدى بۇ ئۇچارنىڭ ئۆزىدە ئەڭ بىر خۇشاللىق ۋاقتىدا، ئەمدى توي قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە. شۇڭا دېدىم، كىم قىلدى بۇنى دېسەم، دېدى بۇلار، مانا ھەمزە ئابدۇلمۇتتەلىپنىڭكى، ھەمزە ئابدۇلمۇتتەلىپ ئوغلىغان ھەمزىچۇ قىلدى دېدى. ۋاھالبۇكى بۇ ھەمزە مانا ئۆينىڭكى ئىچى دېدى، شەرپلەر بىلەن، ئەنسارلاردىن. ھەم شەرپ دېگەن گەپ شارىبۇننىڭكى جەمئىيسى شەرپ بولىدۇ، يەنى ھاراق ئىچكەن ئادەملەر بىلەن. ھاراق ئىچكەن ئادەملەر بىلەن بىر ئەنسارنىڭكى ئۆيىدىچۇ ئىدى دەيدۇ. ما ئۆيدە ئىدى دەيدۇ شۇ. يەنى تۆگىنىڭكى يېنىدا بولغان ئۆينىڭ ئىچىدە ئىكەن. تازا ھاراق ئىچىپ قىلىدىغان ۋاقىت ئىكەن. شۇنىڭ بىلەن مۇشۇنداق كېسىۋەتتى. مۇشۇنداق ئۆلتۈرۈۋېتىپتۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ماڭدىم مەن. ھەتتاكى كىردىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كىردىم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا زەيد ئىبن ھارىس رازىياللاھۇ تائالا ئەنھۇ باركەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى يۈزۈمدە مەن ئۇچراشقان نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلدى دەيدۇ. يۈزۈمنى قىزىرىپ، بىر خىل بولۇپ كەلگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۇقتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مالەك، نېمە بولدى؟ دەپتۇ، دېدىم مەن، يا رەسۇلاللا، مەن كۆرمىدىم مەن بۈگۈنكى كۈندە ھەرگىز ئاجايىپ بىر ئەھۋالنى كۆردۈم يا، يەنە بىر رىۋايەتتە فەزى، ئەفزە، شۇنداق قورقۇنچلۇق بىر ئەھۋالنى كۆردۈم. بۇندىن بۇرۇن ئۇنداق بىر ئەھۋالنى كۆرۈپ باقمىدىم دېسەم دەپ، مەن نېمە قىلدى، نېمە بولدى دېسەم، مېنى تاجاۋۇز قىلدى. ھەمزە مېنىڭ ئىككى تۆگەمگە تاجاۋۇز قىلدى. تاجاۋۇز قىلىپ ئىككىسىنىڭ لۆكىسىنى كېسىۋەتتى. ئۇنىڭكى قورساقنىڭ ئۆزىنى يېرىۋەتتى. مۇشۇنداق ئىش قىلدى، دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، بىرىمىز توي قىلىلى ئەمىسە، ھە، قىزىمنى بېرەي پاتىمىنى، دەپ تۇرغان ۋاقتى ئۆزىدە بولغان نېمە ئۇ گەپ. ئەمدى بۇ گەپ بولغاندىن كېيىن بۇ ئەھۋالدا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نىكاھنىڭكى ئىزى قاچان بولغان؟ بۇنىڭدا ھەم ئىختىلاپ باركەن، بەزىلەر بەدر ئۇرۇشىدىن كېيىن دەيدىكەن. بەزىلەر ياق، ئۇنىڭدىن كېيىن ھىجرەتنىڭكى 6-7- يىلى، مۇشۇنداق بولغان دېگەندەك مۇشۇنداق نېمە بار. ئاساسەن شۇ بەدر ئۇرۇشىدىن كېيىنكى بولغان بىر ئەھۋال ئەمدى. شۇنىڭ بىلەن ھا ھۇۋە زا فى بەيتىن مەئەھۇ شەربۇن. مانا ماۋۇ دەيدۇ. ماۋۇ، يەنى بىزنىڭ ئورۇن ما نېمە دېگەندەك گەپ. مانا بۇ، مانا بىر ئۆيدە تۇر، شۇ ئۆي بىلەن ھاراق ئىچكەن ئادەملەر بىللە ما ئۆيدە بار بۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. شۇنىڭ بىلەن دېگەندىكى قىچىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى رىداسىنى قىچىدى. مېنى كىيىدىغان كۆينەكنى ئەكېلىڭلار دېدى، ئۇندىكى ئەكەلدى، شۇنى كىيدى. ئاندىن كېيىن ماڭدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىتىدىكى، راۋان بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىتىدىكى ماڭدى. ۋە ئەگەشتىم مەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن ۋە زەيد ئىبن ھارىس، ھەتتاكى ھەمزە بار ئۆيگە نېمە قىلدۇق، كىردۇق. كىرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت سورىدى ئۇ يەردە. كىرسەم بولامدۇ دەپ. شۇڭا ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا رۇخسەت بەردى. شۇنداقلا كىرگەندىن كېيىن ئۇلار ھەممىسى نېمە قىپتۇ؟ ھاراق ئىچىۋېتىپتۇ. ھەممىسى ھاراقكەشكەن. شۇنىڭ بىلەن باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى تەنقىدلەيدۇ ھەمزىنى قىلغان ئىشىدا. سەن مۇشۇنداق ئىش قىلساڭ بولامدۇ؟ بۇ نېمە قىلغان قىلىقىڭ؟ دەپ مۇشۇنداق تەنقىدلىدى. تەنقىدلىگەندىن كېيىن شۇنداق ھەمزىنىڭكى ئۆزى جەزمەن مەست بولغان. سەمىلە دەيدۇ، سەكەرە مەنىدە. ھەمزىنىڭ ئۆزى جەزمەن مەست بولۇپ قالغانتى ئۇ چاغدا دەيدۇ. مانا قىزىلتى، ئۇنىڭ ئىككى كۆزى قىپقىزىل بولۇپ كەتكەن دەيدۇ. شۇڭا قىزىل بولۇپ كەتكەندىن كېيىن قارىدى بۇ، يەنى قارىدى ھەمزە، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارىدى. ئاندىن كېيىن مانا ئۆرلەتتى قاراشنى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قاراشنى نېمە قىلدى؟ سەئەدە. يەنى پەس قىلدى ياكى ئۆرلەتتى. شۇنداق قاراپ مۇشتاق قىلدى، شۇنىڭ بىلەن ئۆرلەتتى. قارىدى ئۇ تىزغا. ئاندىن كېيىن قاراشنىڭ ئۆزى نېمە قىلدى؟ يەنە ئۆرلەتتى. تىزدىن مۇنداق مەست بولۇپ قالغان ئادەم شۇنداق قارايدۇ ئەمدى. يەنى تېگىدە بىر قاراپ، ئۇنىڭ تىزىگە بىر قاراپ، مۇشتاق قاراپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىگە قارىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كىندىك قارىدى، ئاندىن كېيىن يەنە ئۆرلەشنى، قاراشنىڭ ئۆزىنى يەنە ئۆرلەتتى. شۇنىڭ بىلەن قارىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىگە. ئاندىن كېيىن دېدى ھەمزە، ھەل ئەنتۇم ئىللا ئەبىدۇن لى ئەبى دەپتۇ. ئەمەس سىلەر ھەممەڭلار پەقەت مېنىڭكى ئاتامنىڭكى قۇلى سىلەر. دەپتۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر كىرىپ، ئۇنى تەنقىدلەپ قالغاندىكىن، سېنىڭكى ماڭا مۇنداق قىلىش ھەققىڭ يوق دېگەن گەپ ئەمەسلىكتە. نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى ھەزرىتى ئابدۇلمۇتتەلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاغىسى. پەيغەمبەر ئەلەيھىسسالام تاغىسى بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى ئاتىسى بولغان ئابدۇللانىڭ ئىنىسى. ئىنىسى بولغاندىن كېيىن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھەمزىنىڭكى چەۋرىسى بولىدۇ ئەمدى، جىيەنى بولىدۇ. جىيەنى بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئابدۇلمۇتتەلىپ شۇ ۋاقىت ئۆزىدە مەككە قۇرەيشنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا ئادەملەرنىڭ قاتارىدىن، ئەڭ مەشھۇر. ئۇنداق بولغاندىن كېيىن ھەممەڭ نېمە؟ مېنىڭ ئاتامنىڭ قۇلى. سەن ماڭا نېمە ئۇنداق قىلالايسەن دەپ مەسلىكتە بۇ گەپنىچۇ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تونۇدىكى جەزمەن بۇ مەسۇب كەپتۇ دېگەننى تونۇدى. تونۇغاندىن كېيىن ھېچقانداق گەپ قىلماي پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۆزىنىڭكى تاپىنىچىلاپ ئارقىلاپچۇ چىقىپ كەتتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز بىللە بىللە قىلىپ كەتتۇق، چىقىپ كەتتۇق دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشتاق قىلىپ كەتتۇق، چىقىپ كەتتۇق دەپ مۇشتاقچۇ دەيدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە ھاراقنىڭكى ئۆزى نېمە بولمىغان، رەسمىي ھارام بولمىغان ۋاقىتچۇ ئۇتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىنىڭ ئۆزى يەنە ھاراق ئىچىپ ئولتۇرتتى، مۇشتاقچۇ ئىشلارنىچۇ قىلىتتى. چۈنكى ئۇ ھارام، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھالالتى. ھالال بولغاندىن كېيىن بۇ سۇنىڭ ئورنىدا ئىچىدىغان گەپ، ئۇنىڭ ئادىتى ناھايىتى ھاراقنى جىق ئىچىدۇ. شۇڭا ئەرەبلەرنىڭكى مېنىڭ كۆز قارىشى ھاراقنىڭكى ئىسمى بەك جىق ئۇلىنىدۇ. ھەر خىل ئىسىم بىلەن ئاتاپ، ھەر خىل ئىسىم بىلەن شۇ نېمە قىلغان گەپ، ئاتايدىغان گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە ھەمزە رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېگەن. ئەمدى بۇنىڭدىن كېيىن، مۇشۇ بەزى ئۆلىمالىرىمىز شۇ ۋاقىت، شۇ ھېلىقى ھاراقكەشنىڭكى قىلغان ئىشنىڭكى ئۆزىنىڭكى ئەمەلسىز. ئۇنىڭ ھېچقانداقچە ئېتىبار ئېلىنمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ مانا قارايدۇ. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمزىنىڭكى ئۆزى مۇشتاق مەسۇب قالغان ۋاقتىدا ئەنە ئىككى تال تۆگىنى ئۆزى ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن بۇنى تۆلەپ بېرىش دېگەن گەپ يوق. گەپ يوق بولغاندىن كېيىن بۇ يەر تۆلەپ بەرمىگەن، يەر تۆلەپ بەرمىگەن كېيىن قانداق قىلىپ ئۇقمايمىز. ئەمما بۇ زاھىردا ئۇنىڭ ئۈچۈن قىلىپ بەرمىگەن. قىلىپ بەرمىگەن بولغاندىن كېيىن بۇ ئېتىباردا ئۇنداقچۇ يوق دەپ قارايدۇ. لېكىن ئۆلىمالىرىمىزنىڭكى كۆپ سانلىق ئۆلىمالىرىمىزدا مۇشۇنداق مەست، مۇشۇنداق، مەسۇب قالغان ياكى ئۆزى ھوشىنى ئۇقمىغان بىر ئادەملەرنىڭ ئۆزى ئەگەر مال-مۈلۈكنىڭكى ئۆزى ئوغرىلاپ ياكى بۇزۇپ ئانداق قىلغان بولسا، بۇنى نېمە قىلىپ بەردى؟ ئۇنى تۆلەپ بېرىدۇ. ئەمما بەزى ئۆلىمالارنىڭ كۆز قارىشىچە، مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭ ھېچقانداق گەپ قىلمىغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن مانا ھاراقكەشنىڭكى ئاغزى چىققان ئىشنىڭكى ئۆزى تەسەررۇپ بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاياللارنى، ئايال قويۇۋەتكەن، تالاق قىلىۋەتتى، تالاق بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ ئۇنىڭغا؟ قارايدۇ. ئەمما بىز نېمە دەيمىز؟ مەيلى ھاراقكەش بولسۇن، مەسۇب قالسۇن ياكى ھوشىدىن كەتكەن ئادەم بولسۇن، بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئايالىنى تالاق قىلغان بولسا، تالاق نېمە بولىدۇ؟ تالاق بولىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز ئەمدى. يەنى دېمەك، بۇ يەرنىڭكى ئۆزىدە غەنىيمەتنىڭكى ئېلىشنىڭكى پەرز بولۇشىنىڭ ئۆزى ئەلى رازىياللاھۇ تائالا بۇ سۆزىگە ئاساسەن نېمىدىكەن؟ بەدر ئۇرۇشىدا بوپتىكەن. بەدر ئۇرۇشىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھىجرەت قىلىپ ئىككىنچى يىلىچۇ بولغان بىر مەسىلە. شۇ چاغنىڭ ئۆزىدە باشلانغان دېمەكچى. لېكىن كۆپ سانلىق ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى بۇ غەنىيمەتنى ئولجىنى ئۆزى تەقسىم قىلىشنىڭ ئۆزىنى مانا مۇشۇ بولۇپمۇ ئايەتنىڭكى چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزى سۈرە ئەنپالنىڭكى ھىجرەتنىڭكى 8-يىلى ھۇنەين ئۇرۇشىنىڭكى ۋاقتىنىڭ ئۆزى نېمە قىلغان؟ شۇ چاغدا چۈشكەن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بۇنىڭغىچۇ قارايدۇ ئەمدى. ئىبنى شىھابتىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبنى شىھاب، خەۋەر بەردى ماڭا ئۇرۋەت زۇبەير. شۇنداق دەپ جەزمەن ئائىشە ئۇممۇل مۇئمىنىن رازىياللاھۇ تائالا ئەنھا خەۋەر بەردى بۇ ئائىشە بۇ ئۇرۋىغا. شۇنداق دەپكى جەزمەن پاتىمە ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزى بولغان پاتىمە. سورىدى بۇ پاتىمە ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىكىن. شۇنى سورىدىكى تەقسىم قىلىپ بەرسۇن، بۇ ئەبۇ بەكىر شۇ پاتىمەگە پەيغەمبەر ئەلەيھىسسالام مىراسىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مىراسىنى ئۆزى تەقسىم قىلىپ بەرسۇن دەپ مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنىڭ ئۈچۈن سورىغان. ئەمدى، يەنى مىراسى دېگەن گەپ، ئانداق بىر نېمەسىكى تەرك ئەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بىر نېمەسىكى مانا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام پەي قىلىپ بەرگەن. مۇشۇ نەرسىنىڭ ئىچىدە ئەمدى بىزگە ئۈچۈن مىراس قىلىپ تەقسىم قىلىپ بەر دەپ ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ كەلگەنتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيئى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ بەشتىن بىرى. بۇ ئۇرۇشماي تۇرۇپ ئېلىنغان نەرسىنىڭ ئۆزىنى، يەنى ئەسكەرلەرنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتتا بىر چىقىم قىلماي، ئۇنىڭ ھەرىكەت قىلماي، يەنى ئىجاب دەيدۇ. بۇنداق قىلىنغان مالنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئولجا دەيدۇ، پەيئى دەيدۇ. بۇ پەيئىنىڭ ئۆزىنىڭكى بەشتىن بىرىنىڭكى ئۆزىنى مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگە بېرىدىغان ياكى پەيئىنىڭ ئۆزى پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خاس بولغان ئېلىنغان ئولجىنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ پەيئى دەيدۇ. پەيئى بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خاس، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئىشلىتىدۇ دېگەن مۇشۇ مەنىگە ئاساسەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر قانچە يەرنىڭ ئۆزىنى، بەنى نەزىر، دېگەندەك، شۇ، يەنى خەيبەر دېگەندەك ئاشتاق يەرنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا خالىس مانا ئولجا قىلىپ چۈشۈپ بەرگەن. بۇنىڭغا ھېچقانداق بىر ئادەم يوق. بۇنى قانداق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆزىگە ۋە ئائىلىسىگە ئىشلىتىپ، بىر يىل، بىر يىل مۇشۇ ئېلىپ قېلىپ، ئۇنىڭدىن كەپ قالغاننىڭ ئۆزىنى غېرىب مىسكىنلەر، دۆلەتنىڭ ئورۇنلىرى ۋە ھاكازا بىر نەرسە كېرەك، چۈنكى ئىسلامىي دۆلەتنىڭ رەئىسى بولغاندىن كېيىن خەزىنىدەك مۇشۇنداق نېمە قىلدى، بۇلارنى ئىشلىتىدى. بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى پەيئى دەيدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، پاتىمە رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، ئەلى رەزىياللاھۇ تائالا خەلىپە بولدى ئەمدى. خەلىپە بولغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە شۇ نەرسىنى ئۆزىنى ماڭا بەرسۇن دەپ ئاشتاقچۇ كېپتىكەن. شۇ بىلەن دېدى، بۇ پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەبۇ بەكرى. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لا نۇرەس، مىراس نېمە قىلمايمىز؟ قالدۇرۇلمايمىز، دېدى. بۇ يەردە نېمە؟ لا نۇرەس بىلەن مىراس قالدۇرۇلمايمىز. كىم؟ پەيغەمبەرلەر. پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىنىڭكى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭكى بالىۋاقىلىرىغا مالچۇ قالمايدۇ. نېمە قىلمايدۇ؟ مالچۇ قالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ قاتاردا مەنمۇ بار. ئانداق بولغاندىكىن بىز ئۇ مىراس قالدۇرۇلمايمىز. بىز ۋارىسچۇ مېلىمىزنىڭ شۇ قالمايدۇ. ما تەرەكنا سەدەقەتۇن. بىز ئۆلگەندىن كېيىن قىلىپ قويغان نەرسىنىڭكى ھەممىسى نېمە دەيدۇ؟ سەدىقە دېدى. سەدىقىچۇ بولىدۇ. مانا بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن دەپ، پاتىمە ئەلەيھىسسالامغا مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. ئەمدى پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا بۇ گەپنى بىلمەمتى. بەلكىم پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا ياكى بولمايدۇ شۇ پەيئىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭكى شەخسىي بالىۋاقىلىرى ئىشلەتكەن نەرسە بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۆزى مۇنداق بىر چۈشىنىپ، مانا ئۆلگەندىن كېيىنمۇ بۇ نەرسە ئۆزىنى، مەسىلەن، ئۆزىنىڭكى ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆز شەخسىي ئىشلىتىۋاتقان نەرسە بولغان بولسا، ئۇ نەرسە ئۆزى ياكى ئۇ نەرسە شۇ قېلىپ قالغان ئۆزى شۇ، ئەمما مالنىڭكى ئۆزى ياكى بولمايدۇ باشقا مالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېلىپ قالغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن مىراس قالىدۇ دەپ چۈشىنىپ قالغان بولۇشى مۇمكىن. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ما سۆزىنىڭكى ئۆزىنى مانا پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئاڭلىمىغان بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئاندىن بۇ گەپنى شۇ مۇشۇنداق دەپ كەلگەن بولۇشى مۇمكىن دەيمىز. شۇنىڭ بىلەن ئاچچىقى كەلدى. پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزى بولغان پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئاچچىقى كېلىپ كەتتى. ئاچچىقى كېلىپ كېتىپ، پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى تەرك ئەتتى. ئەمدى تەرك ئەتتى دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ، يەنى رەسمىي ئاداۋەت كۆرۈپ، بۇ يەردە ئەمدى تەرك ئەتتى دېگەن گەپنىڭ ئۆزىدىن مۇنداق بولىدۇ. ئىسلام دىنىمىزدا بىر قېرىنداشنىڭ ئۆزى بىر كىشىنىڭ ئىشى بىلەن ئاداۋەتلىشىپ، ئۇ چاغدا ئۆچ بولۇشۇپ، شۇ ئارقىلىق بۇ ئادەم بىر-بىرسىنى تەرك ئېتىشىپ، گەپ قىلىشماسلىق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قانداق چاغدا ھارام بولىدۇ دېسە، ئىككى تەرەپنىڭ ئۆزى بىر يەرگە كىرىپ، ئۇچۇقۇشۇپ، سالام بېرىپ، كۆرۈشىدىغان ۋاقىتتا ئىمكان بار تۇرۇقۇن، ئۇ چاغدا ئۆزى قولىنى تارتىۋېلىپ، يا ئايزا قىلىپ، يا كېتىپ، بۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە بۇ؟ بۇ قىلىشنىڭكى ئۆزى بۇ ھارام. ئەمما بۇ ئادەم ئۇنداق قىلماپتۇ، ئۇنداق بىر ئىش يوق. ئەمما ئىككىسى بىر يەرگە كېلىپ كەلمەپتۇ. كەلمەي، ئۇ چاغ كۆرۈشەلمەپتۇ. كۆرۈشۈپ بۇنىڭ ئىچىگە نېمە بولمايدۇ؟ كىرمەيدۇ. شۇنىڭدەك فاتىمە ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئۆزىنى بۇ يەردە ھىجرەت، يەنى تەرك ئەتتى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنىڭدىكى ئىككىسى كۆرۈشۈپ باقمىغان. ئەبۇ بەكرى بىر ئەر كىشى، پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا بىر ئايال كىشى. شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا مۇشۇنداق كۆرۈشمىگەننىڭ ئۆزىنى ئاز تەلەپپۇزى بىلەن، يەنى ھىجرەت تەرك ئەتتى دەپ ئا گەپنى ئىشلىتىگەن سەۋەبىچۇ مانا مۇشۇ. شۇنىڭ بىلەن ھەمىشە بولدى پاتىمە ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى رەزىياللاھۇ تائالا ئەنھا، مانا شۇ ئەبۇ بەكرىنى ھىجرەت قىلىش، تەرك ئېتىشى داۋاملاشتى، ھەتتاكى ۋاپات بولغان قەدەر. ۋە مانا ياشىدى پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن 6 ئاي ياشاپتىكەن. 6 ئاي ياشاپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ۋاپات بولغان قەدەر كۆرۈشمەپتۇ ئەمدى. كۆرۈشمىدى، شۇ كۆرۈشمىدىمۇ يا باشقا ئىش بولدىمۇ، ئۇنى ئۇققىلى بولمايدۇ ئەمدى. يەنى رەسمىي بۇ يەردە بۇنى ئاداۋەت كۆرۈپ، مېنىڭ دېگەن نەرسەم نېمە قىلمىدى دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاز سۆز يەتمەي، بەلكىم ئۇنى دەپ تۇرسىمۇ، ئۇنى قالغان ئۆزى بەلكىم بۇ يەردە كۆرۈشەلمىگەنلىك ئېتىبارى بىلەن، بىر يەرگە كەلمىگەنلىك ئېتىبارى بىلەن بەلكىم كۆرۈشەلمىگەن بولۇشى مۇمكىن. مانا بۇ ئېتىبار بىلەن مۇشۇ گەپنى شۇ قىلدى دەيدۇ. ئەمما رەسمىي ئۇ ئىككىيلەننىڭكى ئۆزى ئەگەر بىر يەرگە كىرىپ سالاملىشىپ كېلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئىشنى شۇ قىلىتتى. ئۇ ئىشنى شۇ قىلىدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا چۈشىنىمىز. دېدى ئائىشە. ۋە بولغان ئىدى فاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا سورىغان ئىدى ئەبۇ بەكىردىن ئۆزىنىڭكى نېسىۋىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام خەيبەردىن، پەدەكتىن، مانا تەرك ئەتكەن نەرسىنىڭكى ئىچىدىكى نېمىدىن، نېسىۋىدىن سورىغان ئىدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سەدىقىسىدىن. مەدىنەمدە قالغان نېمىلەر بار؟ مەدىنەمدە قالغان باشقا نېمىلەر بار؟ خەققە سەدىقە بولسۇن دەپ قويۇۋاتقان نەرسىلەر بار. شۇ نەرسىنىڭكى ئۆزىنى ماڭا بەر. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۈلۈك بولغاندىن كېيىن بىزگە شۇ كەپ قالىدۇ دېگەن. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنىڭغا نېمە قىلمىغان، ئۇنىمىغان. يا بەرسەك بولمايدۇ دەپ. ۋە دېگەن ئەبۇ بەكىر، ئەمەس مەن تەرك ئەتكۈچى ئەمەس، مەن بىر شەينىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىچۇ قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقتىدا قىلغان نەرسىنى مەن ھەرگىز تەرك ئەتمەيمەن. شۇ بويىچە مىگەر بولسا مەن ئۇ نەرسىنى نېمە قىلىمەن؟ ئۇنى قىلىمەن. نېمىشقا؟ چۈنكى مەن قورقىمەن، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىشلىرىدىن بولغان بىردە بىر شەينى تەرك ئېتىپ قالسام، مەن تېيىلىپ كېتىشتىن قورقىمەن. قېغىر كېتىشتىن قورقىمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن بولسا مەن شۇنىچۇ قىلىمەن، دەپ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دېدى. ئەمما ئۇنداق بولغاندىكىن شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋارىسى بولغان شۇ پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا باركەن دە قارىغان چاغنىڭ ئۆزىدە. ئۇنداق بولغاندىكىن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ بەرمەپتۇ. شۇ پەدەك دېگەن شۇ مەدىنەنىڭكى ئەتراپىدىكى بىر ئىككى مەرھەلە كېلىدىغان، يەنى بىر 10 نەچچە كىلومېتىر كېلىدىغان ئارىلىقتا شۇنداق بىر جاينىڭكى ئىسمى ئىكەن. ئۇنىڭدىن باشقا، مانا خەيبەر ۋە ئۇنىڭدىن باشقا جايلىرىچۇ بارتى. سەدىقە مەدىنەنىڭ ئۆزىدە، مانا مۇسۇلمان خەلقىنىڭ نېمە قىلىۋاتقان، ئۇنىڭ سەدىقىنىڭكى ئۆزىدە بەنى نەزىر دېگەنلەردەك ئاشۇ يەھۇدىيلارنىڭكى زېمىنلىرى، ئۇنىڭدىن باشقا بىر يەھۇدىينىڭ ئۆزى بىر قانچە باغنى بېرىپتىكەن. شۇ باغنىڭكى ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شەخسىي، يەنى ئۆزى ئىشلىتىدىغان بىر نېمىسى ئىكەن، ئۇ مېلى ئىكەن. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇنىڭدىن ئايەتتە ھەدىسكە ئاساسەن، مەن ئۆلگەندىن كېيىن قېلىپ قالغان نەرسىنى ئۆزى سەدىقە دەۋاتتى. مانا سەدىقە بېرىۋاتقان ئۇنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاقتىدا ھەممە نەرسە ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن بۇنى شۇ بېرىۋاتقان. مۇشۇ نەرسىنى تەلەپ قىپتۇ. ئەبۇ بەكرى ما گەپنى دەپ نېمە قىلماپتۇ، ئۇنىڭغا ئۇنىماپتۇ. ئەمدى شۇنىڭ بىلەن، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەدىنىدە قالغان سەدىقىسىگە كەلسەك، بۇنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەلى ۋە ئابباسقىچۇ بەرگەنتى. ئەمدى چۈنكى ئەلى رەزىياللاھۇ تائالا ئابباس دېگەن بىرسى تاغىسى، يەنە بىرسى نېمە؟ نەۋرە، تۇغقىنى. مانا مۇشۇنىڭغىچۇ بەرگەن ئىدى. ئەمما خەيبەر، پەدەككە كەلسەك، بۇنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ ئۆزى تۇتقان. ئۇنىچۇ بەرمىگەن. ۋە دېدى، بۇ ئىككىسى خەيبەر ۋە پەدەك دېگەن زېمىننىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىسى ئۇ؟ سەدىقىسى. مانا بولغان ئىدى بۇ ئىككىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھوقۇقى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى قىلمىسا بولمايدىغان، گەدىنىنىڭ ئۈستىگە قىلىشقا تېگىشلىك بولغان ئىشلار ئۈچۈن بىر تېكىن، مانا ئالىي بولاتتى، يەنى ئارىز بولاتتى. تەرۇ دېگەن ئەرا يارۇ دەيدۇ. يەنى يۈز بەردى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ھەممە نەرسىنىڭ بېشى بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا مانا مۇسۇلمانلارنىڭ ھەممىسى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈستىگە قاراپ تۇرغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ھەر خىل ئىشلارچۇ بولىدۇ. بىرسى مانا غېرىب بولۇپ قالىدۇ، يەنە بىر ئىش بولۇپ قالىدۇ. مۇشۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇنچە ئىشچۇ بولاتتى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ناۋايىب، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئارىز بولغان، كېيىن يۈز بېرىدىغان ئىشلارغا نېمە قىلىمەن، بۇنى ئىشلىتىمەن دېگەن مۇشۇ نەرسىگە بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھوقۇقى دېگەن بالىۋاقىلىرى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئائىلە نېمىلىرى، مانا ئۇنىڭكى ھاۋادىسلىرى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بولىدىغان خىزمەتچىلەر ياكى ئومۇمىي مۇسۇلمان خەلقىگە. مانا مۇشۇنىڭغا نېمە قىلدى، ئۇنى، بۇنى ئىشلىتىتتى. بۇنىڭكى ئىشى، بۇ ئىككىسىنىڭ ئىشى خەيبەر بىلەن پەدەكنىڭ ئىشى، ئىلا مەن ۋەلىيەل ئەمرى. مانا ئىشقا ئىگە بولغان كىشىگە مۇپەۋۋەزتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېيىنكى ئىگە بولغان كىشى كىم؟ مانا خەلىپىلەر. خەلىپىنىڭ ئۆزىگە نېمە قىلدى؟ بۇنى تاپشۇرۇلدى. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. فەھۇما ئەلا زالىكە ئەلەل يەۋم. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككىسى بۈگۈنگە قەدەر مۇشتاق بولىدۇ، دەپ مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. يەنە ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئىبن شىھاب بولسا مالىك بىن ئەۋسۇل ھەدىساندىن رىۋايەت قىلىدۇ. ۋە بىرتى مۇھەممەد جۇبەير مانا دەپ بەردى بىز ئۈچۈن شۇ ئۆزىنىڭكى ئاشۇ ھەدىسانىڭكى ئۆزىدىن بىر گەپنى شۇ بىزگە شۇ دەپ بەردى. قانداق دېسە، شۇنىڭ بىلەن ئىبن شىھاب دەيدۇ، مەن مۇشۇنداق دەپ بەردى دەپ ئاندىن كېيىن. كىردىم مەن، ماڭدىم مەن، ھەتتاكى كىردىم مەن مالىك ئىبن ئەۋس دېگەن ئادەمنىڭ قېشىغا شۇ كىردىم. كىرىپ بۇ ئادەمدىن بۇ ھەدىسنى سورىدىم. يەنى ئالا، ئىبن شىھاب باشقا ئادەمدىن ئاشتاق ئۇ بۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ما ئادەمنىڭ قېشىغا بۇ گەپنى شۇ سوراپتۇ. شۇڭا دېدى مالىك، شۇ ئارىدىكى مەن ئولتۇرتتۇم مېنىڭ ئەھلىم ئىچىدە، ئۇ بىر زاماندىكى كۈندۈز نېمە بولدى؟ ئۈستۈن بولدى. يەنى كۈندۈز ئۈستۈن بولدىكەن، يەنى كۈن چىقىپ ئۇلغاش ۋاقتى مۇشتاق بولۇۋىدى. مەتەئە دەيدۇ. مەتەئە دېگەن، يەنى ئالىي بولدى، ئۈستۈن بولدى دېگەن گەپ. مەن مۇشۇ ۋاقىت ئۆزىدە مەن ئۆزى ئائىلەم بىلەن شۇنداق ئولتۇردۇم. شۇنداقلا ئۆمەر ئىبنى خەتتابنىڭكى بىر ئەلچىسى كەلدى، ئۇنىڭ قېشىمغىچۇ كەلدى. كېلىپ دېدىكى، ئەمىرەل مۆمىنىنغا ئىجابەت قىلسىن، چاقىرىدۇ. دېگەندىكىن، ھا ماقۇل دەپ، مەن بۇ ئادەم بىلەن مەن ماڭدىم، ھەتتاكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا قېشىغا كىردىم. ئۆمەر رەزىياللاھۇ قېشىغا كىرسەم، ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ ئولتۇرغۇچى ئىكەن، ئەلە رىمالى سەرىرىن. بىر كارىۋاتتىكى، مانا ئۇ كارىۋات نېمە ئىدى؟ قۇم. قۇمدەك مۇنداق ياسالغان، مۇشۇنداق بىر نېمە باركەن، كارىۋات باركەن. يەنى ئۇنىڭ ئۈستىگە قۇمدەك مۇشۇنداق ھېلىقى بورا بىر نەرسىلەرنى قويۇپ نېمە قىلغان، ياكى قۇمنىڭ ئۆزى، ياكى ئۇنى يۇمشاق بولغاندىكىن بەلكىم ئاشۇنداق قويغان بولۇشى مۇمكىن. مۇشۇ نەرسىنىڭ ئۈستىگە ئولتۇرۇپتۇ. يوق، ئۆمەر رەزىياللاھۇ تائالا بىلەن ئۆمەر بەينەۋ يوق، شۇ ھېلىقى قۇم بورا بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ ھېچقانداق بىر كۆپى يوق. ھېچبىر نەرسە يوق، ئاشۇ يېتىپتۇ ئەمدى. بىر ئەمىر بولغان ئادەمدە ئەمدى. بولمىسا ئۇ زاماننىڭ ئۆزىدە، مانا بولۇپمۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ ئۆزى زاماننىڭ ئۆزىدە ئەتراپىدىكى مانا بۇ كاپىرلارنىڭكى يۇرتى بولغان شۇ يەرنىڭكى ئۆزى پەتھى قىلىنىپ، ناھايىتى جىق ئولجا كەلگەن ۋاقىت. پۇل مال ئۇچا تاز ئاۋۇغان ۋاقىت. شۇنداق ۋاقىت ئۆزىدە ئۇنى ئۆزى ئۈچۈن ئىشلەتمەي، مانا ئۆزىنىڭ ئۈچۈن ئىشلەتمەي، مانا مۇشۇنداق يەردە تۇرغان گەپ بۇ ئادەم. مانا يۆلەنگۈچى ئىدى، ئۇدۇمدىن ياسالغان. يەنى خورمىنىڭكى ئىچىدىكى ئاشۇ نېمىدىن، يوپۇرماق ۋە ئۇنىڭدىن باشقا قوزاقلىرىدىن ياسالغان ياستۇقنىڭكى ئۈستىدىكى، شۇنى ياسالغان بىر ياستۇق يۆلەنگۈچى ئىدى. شۇنداق يۆلىنىپ تۇرۇپتۇ ئەمدى. شۇڭا سالام قىلدىم. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا سالام قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن سالام قىلىپ ئولتۇردۇم. دېدى ئۆمەر، يا مالۇ دەپتۇ. يا مالى، بۇ نېمە ئۇ؟ تەرخىم. مالىكنىڭ ئىسمى، تەرخىم قىلساق كاپنى ئېلىۋاتىمىز، يەنى يا مالى دەپتۇ. يا مالى دېسىمۇ بولىدۇ، يا مالى دېسىمۇ بولىدۇ. جەزمەن شەن كەلدى ماڭا، مېنى سېنىڭ قەۋمىڭدىن بىر مۇنچە ئەھلى بەيت كەلدى. بىر مۇنچە كىشىلەر كەلدى. ۋە جەزمەن مەن بۇيرۇدۇم، مەن بۇلارغا رەزق، كىچىككىنە بىر مالنى نېمە قىلدى؟ بۇيرۇدۇم. رەزق دېگەن گەپ كىچىككىنە بىر ئاز بىر مال دېگەن گەپ بولىدۇ. شۇ مەنىدە مەن ئۇلارغا شۇ بۇيرۇدۇم، بەرسۇن دەپ. ئاندىن بولغاندىكىن بۇ مالنى سەن ئېلىپ، ئۇنى ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا تەقسىم قىلىپ بەرگىن، دېدى. دېگەندىكىن دېدىم مەن، يا ئەمىرەل مۆمىنىن، ئەگەر بۇ ئىشقا مېنىڭ باشقا ئادەم بۇيرۇغان بولسا ئىكەن، دەپ شۇ دەپتۇ. دېگەندىكىن، مانا ئۆمەر رەزىياللاھۇ باشقا گەپ قىلماي، تۇت، ئال بۇنى، ھەي ئادەم، دەپتۇ. دېگەندىكىن، شۇنداق گەپنى دېدىما؟ دېگەندىكىن شۇنداق ئولتۇردۇم مەن. مانا ئۆمەر رەزىياللاھۇ قېشىدا كەلدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھاجىبى. يەنى نېمىسى؟ ئايرىم خىزمەتچىسى. يەنى دەرۋازىدا تۇرۇپ باقىدىغان ئادەمنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەبچىدە ھاجىب دەيدۇ. يەنى پوستىكەش. پوستىسىنىڭكى ئۆزىنى مانا مۇھاپىزەت قىلىدىغان ئاش قوشۇ ئادىمىنىڭكى ئۆزىنىڭكى ئۇنىڭ ئىسمى يەرپەتتى. مۇشۇ ئادەم نېمە قىلدى؟ كەلدى. كېلىپ دېدىكى، ئايا، سىلى ئۈچۈن بارمىدۇر ئوسمان، ئابدۇراھمان ئىبن ئەۋف، زۇبەير، سەئد ئىبن ئەبى ۋەققاس؟ مەن مۇشۇلار ھەققىدە مەن رۇخسەت بېرەمدىكى، رۇخسەت بېرەمدىكى، بۇلار ھالىتىكى نېمە قىلىدۇ؟ رۇخسەت سورايدۇ. سىلىنىڭ قېشىڭلارغا كىرىشكە رۇخسەتسىز سورايدۇ. دېدى. دېگەندىكىن دېدى ئۆمەر، ھە، مەن رۇخسەت بېرىمەن دېگەندىكىن، شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇلارغا رۇخسەت بەردى. ئۇلار كىردى، ئۇلار سالام قىلدى ۋە ئولتۇردى. ئاندىن كېيىن ئولتۇردى يەرپە. يەرپە دېگەن ھېلىقى ئۆمەر رەزىياللاھۇ ئايرىم مۇھاپىزەت قوغدايدىغان، ئىشىكنى باقىدىغان ئادەم ئۆزى. بۇ نېمە قىلدى؟ ئازراق مانا ئولتۇردى. ئاندىن كېيىن دېدى، ئايا سىلى ئۈچۈن ئەلى ۋە ئابباس ھەققىدە سىلى ئۈچۈن بارمۇ دېگەن، يەنى سىلى ئۇنىڭغا كىرسە رۇخسەت قىلىش ھەق، رۇخسەت قىلىشقا ماقۇل دەملا دېگەنچۇ گەپ بولدى. دېگەندىن كېيىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ، ھە، كىرسۇن دېدى. شۇنىڭ بىلەن بۇ ئىككىيلەن، ئۆمەر رەزىياللاھۇ بۇ ئىككىيلەنگە رۇخسەت بەردى. شۇنىڭ بىلەن بۇ ئىككىيلەن كىرىپ سالامچۇ قىلدى. ئۇمۇ ئولتۇردى. ئولتۇرغاندىن كېيىن دېدى ئابباس، يا ئەمىرەل مۆمىنىن، مەن بىلەن مانىڭكى ئوتتۇرىسىدا بىر ھۆكۈم قىلىپ قويسىلا. بۇ ئىككىسى تالاش تارتىش قىلدى، ئاندا بىر مال ھەققىدىكى، بۇنى ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبەر بولغان مۇھەممەد ئەلەيھىسسالام بەرگەن بىر ماللىرى بار، پەيئى قىلىپ. ئۇ نېمىتى؟ بەنى نەزىردىن ئىدى. بەنى نەزىردىن بولغان مالنىڭ ئۆزى پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى خاس ئىشلەتسە بولىدۇ دەپ بەرگەن بىر نېمىتى، مالتى. شۇنىڭ ھەققىدە بۇ ئىككى تالىشىپ قېپتۇ. ھە، مەن ئالىمەن دېسە، مەن ئالىمەن دەپ مۇشتاق. شۇنىڭ بىلەن دېدى، ھېلىقى جامائەت. يەنى ئوسمان، ئوسماننىڭكى ئەسھابلىرى. يەنى ئاشۇ تۆتەيلەن بار، ھەم تۆتەيلەن. شۇ ۋاقىت ئۆزى دېدىكى، يا ئەمىرەل مۆمىنىن، بۇ ئىككىيلەن ئوتتۇرىسىدا ھۆكۈم قىلىپ قويسا، ئايرىپ قويسىلا. بۇ ئىككىسىنىڭكى بىرىنى يەنە بىرسىدىن راھەتلەندۈرۈپ قويسا، دەپ شۇنداق دېدى. دېگەندىكى دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا. تۇيدەكۇم. سەل تەخىر قىلىڭلار. رۇۋەيدەكۇم دېگەن مەنىدە بۇ. سەل دىققەت قىلىڭلار. سەل ئالدىرىماڭلار. سەل تەخىر قىلىڭلار. دەپ شۇنداق دېدى. تۇيدەكۇم دېگەن گەپ، يەنى نېمە قىلىڭلار؟ ئۇ سەل تەخىر قىلىڭلار دېگەنچۇ گەپ. ئالدىرىماي تۇرۇپ تۇرۇڭلار دېگەن گەپ. تەلەپ قىلىمەن سىلىدىن ئاللانىڭ ھەققى بىلەنكى، مانا ئاللانىڭكى ئىزنى بىلەن ئاسمان زېمىن تۇرىدۇ. مۇشۇ ئاسمان زېمىننىڭكى تۇرۇشى ئاللا رۇخسەت قىلىپ، يارىتىپ مۇشۇنداق قىلدى. مۇشۇ زات بىلەن سىلىدىن مەن تەلەپ قىلىمەنكى، ئايا بىلەمسىلەر، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مىراس قالدۇرۇلمايمىز بىز. مىراسچۇ قالدۇرۇلمايمىز. بىزگە بىر ئادەم ۋارىس بولمايدۇ، مالچۇ يوق. قېلىپ قالغان نەرسە بولسا، ئۇ سەدىقىدۇر. دېگەن، مەن مۇشۇ گەپنى سىلەر بىلەمسىلەر؟ يەنى ئىرادە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆز نەپسىنى. يەنى بۇ يەردە مىراس قالدۇرۇلمايمىز دېگىنى، مەن قالغان، ماڭا قالغان مالنىڭ ئۆزى مىراس، مېنىڭكى مالىم مىراس قالمايدۇ، مېنىڭ بالا-ۋاقىلىرىمغا دېگەنچۇ گەپ. مۇشۇ گەپنى بىلەمسىلەر دەپتى، دېدى ھېلىقى جامائەت. ۋە جەزمەن دېدى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىز ئۇنى بىلىمىز. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئالدىنى قىلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەلى ۋە ئابباسقا ئالدىنى قىلدى. ئالدىنى قىلىپ دېدىكى، سىلى ئىككىڭدىن ئاللانىڭكى ھەققى بىلەن مەن تەلەپ قىلىمەن. سىلى ئىككىڭدىن ئاللانىڭ ھەققى بىلەن. ئەمدى ئەنشەدە يۇنشىدۇ، ئەنشەدەللاھە دەپ ئاشتاق كېلىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ ئەنشەدە دېگەن گەپنىڭ ئۆزى تەلەپ قىلدى دېگەن گەپ. يەنى تەلەپ قىلىمەن ئاللانىڭ ھەققى بىلەن دەيدىغان مۇشۇنداق گەپنىچۇ ئەرەبلەرچۇ دەيدۇ. ئايا بىلەمسىلەر ئىككىڭلار جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا گەپنىڭ ئۆزىنى دېگەننى بىلەمسىلەر دېگەندىكىن دېدى بۇ ئىككىيلەن جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنتى ئۇنى بىلىمىز. دېگەندىكىن دېدى ئۆمەر. جەزمەن مەن سۆزلەپ بېرىمەن سىلىگە. مەن ما ئىشتىن. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىنكى شۇ ماللارنىڭ ھەققىدىن نېمە دېدى ئاللا تائالا، مەن سىزگە بۇ گەپنى دەپ بېرەي. جەزمەن ئاللا تائالا خاس قىلدى ئۆزىنىڭ پەيغەمبەرگە ما پەيئىدە بىر شەيئىنىكى ئۇنى ھېچقانداق بىر شەيگە پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقىدىن ھېچقانداق بىر شەيگە بەرمەي، پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالام قالغان بىر مال بار. ئۇ قاۋۇن مەن پەيئى دەيدۇ. ئاندىن كېيىن ئوقۇدى. وما أفاء الله على رسوله منهم دېگەن سۈرە ھەشردىكى مۇشۇ ئايەتنى ئوقۇدى. ئوقۇپ، ئاندىن كېيىن بۇ يەردە نېمە قىلدى؟ ئاللا تائالا مۇشۇ ئايەتتە، مەن مۇشۇ پەيئى قىلىپ بەردى دېگەن. مانا، ئاللا ئۆزىنىڭ پەيغەمبەرگە پەيئى قىلىپ بەرگەن نەرسىنىڭ ئۆزى ئۇلاردىن، مانا، بۇلارغا نېمە قىلدى؟ پەيغەمبەرنىڭ ئۆزى مەزمۇن، ئايەتنىڭ مەزمۇنى. مۇشۇ خاستا پەيئى قىلىپ چىقىپ بەردى. قىلىپ بەرگەن بۇنى ئاللا تائالا پەيغەمبەرگە خاس قىلدى. خاس قىلدى، ئاندىن كېيىن بولدى بۇ پەيئى بولغان مالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا نېمە بولدى؟ بۇ خاس بولدى. بۇنىڭ ھېچقانداق بىر ئادەم چۈشۈپ قالمايدۇ، ئۆزىنىڭ شەخسىي مۈلكىدەك بولدى. قەسەم ئاللاغىكىن، مانا جۇغلىمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مالنى سىنىڭلىسىز. يەنى سىنىڭلىسىز، يەنى سىلدىن باشقا مۇنداق جۇغلاپ، سىلىگە بەرمەي قىلىپ مۇنداقچۇ قىلمىدى. پەقەت ئاللا تائالا نېمە قىلدى بۇنى؟ مەن سىلىسىزكى، سىلىنى بېرىپ ياكى تىجارەت قىلىپ ئىشلەپ نېمە ئەمەس. بۇنى پەقەت ئاللا تائالا ئۆزى خاس پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بۇنى خاسلاشتۇردى. ۋە ئىختىيار قىلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مالنى سىلىگە. سىلىگە نېمە قىلمىدى؟ بۇنى تاللاپ ئاپىرىپ، ۋاي، بۇنى مانا نەرسىگە بېرىمىز، شۇ دېمىدى. جەزمەن بەردى سىلىگە بۇ مالنى ۋە بۇ مالنىڭ ئۆزى سىلىنىڭ ئىچىڭدە يايدى. قانداق قىلدى؟ سىلىگە بېرىپ، مانا خۇمۇس ۋە ئولجا ۋە ھاكازا بىر نەرسىلەرنى بېرىپ، ئۇنىڭ باشىنى بېقىپ، مۇشتاق قىلىپ شۇنىڭ ئۆزى يايدى. ھەتتاكى مېنىڭ باقى قالدى، بۇ مالنىڭ ئىچىدە ما مالچۇ قېلىپ قالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقتى ئۆزىدە شۇ ئۆزى ئىشلىتىپ، ئۇنىڭ تۇغقانلىرى، بالا-ۋاقىلىرى، ئاياللىرى ھەممىسىگە بېرىپ مۇشتاقچۇ قىلدى. بۇنى، بۇنى، ئانىڭ مانا بېرىمەن، مانا بېرىمەن ئىختىيار قىلىپ ئىشلىتىپ قىلمىدى. بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى قانداق قىلدى؟ ئۆزىنىڭكى ئەھلىگە ئىنپاق قىلىپ، خەير نېمە قىلدى؟ ئىشلىتىتتى. ئۆزىنىڭكى بىر يىللىق نەپىقىسى ما مالدىن. ئۆزىنىڭكى بىر يىللىق مالىنىڭكى ئۆزىنى مالىنى ئېلىپ، بىر يىلغا يەتكۈدەك مال بولسا بۇنى ئېلىپ قېلىپ، قالغىنىنىڭكى ئۆزىنى ھەممىنى نېمە قىلىۋاتىتتى؟ باشقىلارغا بېرىۋاتىتتى. مۇشۇنداق قىلىۋاتىتتى. ئاندىن كېيىن ئالىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېلىپ قالغان مالنىڭ ئۆزىنىچۇ ئېلىپ، ئۇنى مانا ئاللا تائالانىڭكى مېلىنىڭكى قىلىدىغان يەرگە قويىدۇ. يەنى ئاللا تائالانىڭ مېلىنىڭ ئۆزى نەگە قويغان بولسا، بۇ قايا، غېرىب مىسكىن، يولۇچى، ۋە ھاكازا، مۇجاھىد، ۋە ھاكازا دېگەن مۇشۇ يەرگە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مالنى شۇ يەرگە قويدى. ئۆزى بىر يىللىق ئېلىپ بېرىپ، ئۇنىڭدىن ئېشىپ قالغان نەرسە بولغان بولسا، قالغان ئىسلامىي دۆلەت ۋە ئىسلامىي دۆلەتنىڭ ئەسكەرلىرى، ئۇنىڭ ئېھتىياج، غېرىب، مىسكىن، بىچارىلەر ئۆزى بۇ يەرگە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەرگە چۈشۈپ بەردى. شۇنىڭ بىلەن بۇ مالنىڭكى ئۇنىڭدىن كېيىن مانا شۇڭا ئەمەل قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىش بىلەن ئۆزىنىڭ ھاياتىدا مۇشۇ ئىشنى چوق قىلدى. يەنى ھايات ئۆلگەن قەدەر، ۋاپات بولغان قەدەر بۇ ئىشنى قىلدى. مانا تەلەپ قىلىمەن سىلىدىن ئاللانىڭ ھەققى بىلەن، ئايا سىلەر شۇ ئىشنى بىلەمسىلەر؟ دېگەندىكىن دېدىلەر ئۇلار، ۋاي بىلىمىز، دېدى. ئاندىن كېيىن دېدى ئەلى ئابباسقا، سىلى ئىككىڭلاردىن ئاللانىڭ ھەققى بىلەن تەلەپ قىلىمەنكى، سىلى ئىككىڭ بۇ ئىشنى بىلەمسىلەر، مۇشۇنداق قىلامتى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئۆزىنىڭ بىر يىللىق چىقىمىغا يېتىدىغان نەرسىنى ئېلىپ كىرىپ، قالغان نەرسىنىڭ ھەممىنى غېرىب، مىسكىن، نەدە ئېھتىياجى بولسا شۇ يەرگە شۇ بېرىۋاتىتتى. يەنى بۇ نېمە ئۇ؟ ئىسلامىي دۆلەتنىڭ ئۆزى ئۇ ۋاقىت ئۆزى يېڭىدىن پەيدا بولغان خەزىنىچۇ يوق. ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى نېمە قىلدى؟ يىغىپ، شۇ ئارقىلىق شۇ قىلىتتى. دېگەندىن كېيىن، بىلەمسىز شۇنى دەپ ئاندىن كېيىن دېدى ئۆمەر. ئاندىن كېيىن ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات تاپتى. ۋاپات تاپىپ تۇرغاندىن كېيىن دېدى ئەبۇ بەكرى، مەن ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋەلىسىمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋالىسىمەن، خەلىپىسىمەن دەپ مۇنداق دېدى. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرىنى مانا بۇ مالنىڭ ئۆزىنى ئەبۇ بەكرى ئالدى. تاپشۇرۇۋالدى. تاپشۇرۇۋالغاندىن كېيىن بۇ مالنىڭ ھەققىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان بولسا شۇنىڭ ئۈچۈن ئىشىنى شۇ قىلدى. شۇ پېتىم ھېچقانداق بىر نەرسە قىلماي، مانا پاتىمە كەلسۇن بەرمەي مۇشۇنداق شۇ قىلدى. شەخسىي مۈلۈك مىراس قىلىپ ئايرىمىدى. مىراس قىلىپ ئەمىدى. ۋە ئاللا تائالا بىلىدۇكى جەزمەن مانا بۇ ئەبۇ بەكرى بۇ مالنىڭ ئۆزىدە رەسمىي راستچىل. ئۇنىمۇ ياخشى ئىشنى قىلغۇچى، ھەقىقىي توغرا ئىشنى قىلغۇچىدۇر ھەم ھەققىنى قىلغۇچى، ئەگەشكۈچىدۇر. بۇنىڭ ھېچقانداق شەك يوق. ئاندىن كېيىن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىكەن، ما گەپنىڭ ئۆزى. مانا ئاللا تائالا بىلىدۇ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاللا تائالا بۇ مالنىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مالنىڭ ھەققىدە راستچىل، مانا ياخشىنى قىلغۇچى، توغرىنى قىلغۇچى ھەم ھەققىچۇ ئەگەشكۈچى. ئاندىن كېيىن ئاللا تائالا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ياكى ئىننەھۇنىڭكى زېمىنى يەنە ئەبۇ بەكرى ئىكەن. ۋە ئاللا تائالا بىلىدۇ جەزمەن ئەبۇ بەكرى بۇ قېلىپ قالغان ئاش مالنىڭكى ئۆزىدە راستچىل. يەنى راستچىل، ھېچقانداق خىيانەت قىلىپ قىلغىنى يوق. بۇنىڭدا ياخشىلىقنى قىلدى، ھەم توغرىنى قىلدى، ھەم ھەققە ئەگەشتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېسە شۇ قىلىمەن دەپ. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ۋاپات تاپتى دېدى. شۇنىڭ بىلەن مەن بولدۇم ئەبۇ بەكرىنىڭكى ۋەلىسى بولدۇم. يەنى ئەبۇ بەكرىنىڭكى نائىبى بولدۇم. شۇنىڭ ئورنىغا كەلگەن، يەنى يېقىن ۋالىي دەيدۇ، يەنى ۋالىي. شۇنىڭ ئورنىغا باشقۇرىدىغان بىر ئادەم بولدۇم. شۇنىڭ بىلەن بۇ مالنىڭ ئۆزىنى مەن، مېنىڭكى پادىشاھ ئىمارىتىم، يەنى ئەمىرلىكىمدىن 2 يىل مەن ئۆزۈمچە ئالدىم. ھازىر 2 يىل بولغان ۋاقىت ئىكەن. مانا بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىلغان ئىشى بىلەن ۋە ئۇنىڭدا ئەبۇ بەكرى قىلغان ئىشقا مەن نېمە قىلىمەن؟ بۇنىڭ شۇنداقچۇ ھۆكۈم قىلىمەن. شۇنداق ئەمەل قىلىمەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلغان بولسا، ئەبۇ بەكرى قانداق قىلغان بولسا، شۇنداقچۇ قىلىمەن. ئاللا تائالا بىلىدۇ جەزمەن بۇ مالنىڭ ھەققىدە مەن ھەم راستچىل، ھەم نېمە ئۇ، ياخشى ئىشنى قىلغۇچى، ھەم توغرا ئىشنى قىلغۇچى، ھەم ھەققە ئەگەشكۈچى. ئاللا تائالا بۇنى بىلىدۇ. مەن شۇنداقچۇ قىلىمەن. ئاندىن كېيىن سىلەر كەلدىڭلار، گەپ قىلىسىلەر ماڭا. ۋە سىلەر ئىككىڭلارنىڭكى كەلىمىسى، ھەر ئىككىلىسىنىڭ كەلىمىسى بىر. سىلەر ئىككىڭلارنىڭ ئىشى نېمە؟ بىر. مانا كەلدىڭ سەن ماڭا، يا ئابباس. سورايسەن سېنىڭكى قېرىندىشىڭنىڭكى ئوغلىدىن. سېنىڭكى قېرىندىشىڭدىكى ئوغلىدىن سېنىڭ نېسىۋىڭنى سورايسەن. سېنىڭكى قېرىندىشىڭ ئوغلى نېمە؟ ئابدۇللا. ئابدۇللانىڭ ئوغلى كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. مۇشۇنى سورايسەن. ۋە كېلىدۇ ماۋۇ، يەنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئىرادە قىلىپ دەيدىكى، بۇ ئۆزىنىڭكى ئايالىنىڭكى، ئۆزىنىڭ ئاتىسىدىن بولغان ئايالىنىڭكى نېسىۋىنى سورايدۇ. مېنىڭكى ئايالىم پاتىمەنىڭ نېسىۋىنى بەر، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. كەلگەندىكىن مەن دەي مەسىلە ئىككىڭلارغا جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، ۋارىس قىلىنمايمىز بىز. ئۆلۈپ كېتىپ قالساق، بىزنى كېيىن قېلىپ قالغان مالنىڭ ئۆزى بىزنىڭكى بالىۋاقىمىز ھېچقانداق ۋاقىت نېمە قىلمايدۇ، قالمايدۇ. بۇنى ئومۇمىي مۇسۇلمان خەلققە مەنپەئەت قىلىپ شۇ يەرگە بېرىۋاتىمىز. ئومۇمىي مۇسۇلمانلارغا مەنپەئەت بولىدۇ دېدى. ما تەرەكنە سەدەقەتۇن. بىز تەرك ئەتكەن نەرسە سەدىقە دېدى. سەدىقە كىمگە بېرىلىدۇ؟ يەنى ئىسلامىي دۆلەتلەرنىڭكى ئىچىدە ياشاۋاتقان غېرىب، مىسكىن، يېتىم، تۇل ئاياللار ۋە ئۇنىڭدىن باشقا مانا شۇ ئىسلامىي دۆلەتتە ئىشلار قىلىۋاتقان، خەزىنىدىن ئىش ئېلىپ، ئۇنىڭدىن ئايلىق ياكى تۇرمۇش قامداش ئۈچۈن ئۇلارغا نېمە قىلىدىغان گەپ، ئۇنىڭغا بېرىدىغان گەپ. بۇ نېمە بولىدۇ ئاندىن سەدىقە بولىدۇ. مۇشتاقچۇ، مۇشتاقچۇ دېگەن. ئەمدى ئۇ ۋاقىتتاكى ماڭا بۇ مالنىڭكى ئۆزى سىلى ئىككىڭلىگە بېرىش، مانا تېخى نېمە بولمىدى، مانا ئاشكارا بولمىدى. دېدىم مەن، فەلەمما بەدە لى ئەن ئەدفەئۇ ئىلەيكۇما. مەن ئۈچۈن شۇ مالنىڭكى ئۆزى سىلى ئىككىڭلىگە، مەن نېمە قىلىپ بېرىش، مەن دەپئى قىلىپ بېرىش ئاشكارا بولدى، دېدىم مەن. ئەگەر خالىساڭلار، ئەمدى مەن قارىساڭ ئىككىڭ كېپسىلە، كەلگەندىن كېيىن ئەمدى بېرەي دەپ، مەن بىر نەرسە ئالىمەن دېمەكچى ئەمدى. بۇ نەرسە مەن بېرەي دەپ كۆڭلۈمدە بۇ ھازىر نېمە بولدى؟ ئاشكارا بولدى. ئەگەر خالىساڭلار، مەن سىلىگە بۇ مالنىڭكى ئۆزى سىلى ئىككىڭلىگە بېرىمەن. شۇنىڭ شەرتىگە بىنائەنكى سىلى ئىككىڭلىگە، مەن سىلى ئىككىڭلىك ئۈستىگىدۇر. ئاللانىڭكى ئەھدى ۋە مىساقى. ھەر ئاينى جەزمەن ئەمەل قىلسا، بۇ مالنىڭ ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئەبۇ بەكرى قانداق قىلغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق ئەمەل قىلىمىز دەپ بىزگە نېمە قىلسا، ماڭا ئەھدى بەرسىلە. ئەھدىچۇ بەرسەن. ۋە ئانداق بىلمەسكى، مەن ئەمەل قىلدىم، مەن بۇنىدا مەن ئىگە بولغان زاماندا تارتىپ. مەن شۇ مالغا ئىگىدارچىلىق قىلغان زاماندا مەن قانداق ئەمەل قىلغان بولسام، شۇنداق ئەمەل قىلىمىز دېسەڭلار، ئۇ چاغدا مۇشۇنداق كېپسە مەن سىزگە بېرىمەن. فەقۇلتۇما. دەل دېدىڭلار، بۇ مالنىڭ ئۆزى بىزگە دەپئى قىلدى، بېرىڭ، بېرىڭلار دېدىڭلار. مەن شۇنىڭغا ئاساسەن بۇ مالنىڭ ئۆزى سىلىگە بېرىمەن. ھازىر مەن سىلىگە بېرىمەن. بۇنىڭدا مۈلۈك قىلىپ بېرىۋاتمايدىكەن. بۇنىڭ مىراس مۈلۈك ئەمەس. بۇنىڭغا ئامانەت شەكىلدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقتىمىزدا ئۆزىنىڭ ھاجىتى ئېشىپ قالغان ۋاقتىدا قالغانلىقى بېرىپ مۇشۇنداق قىلاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇ مالنىڭ ئۆزى ۋارىس قالمايدۇ. بۇ پەقەت ئىسلامىي دۆلەتنىڭ خەزىنىسى بولغان ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى نېمىسى بولىدۇ، مۈلكى بولىدۇ. مەن سىلى شۇنى ئېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىكى ئەبۇ بەكرى ۋە مەن 2 يىلدىن ياقى مەن مۇشۇنداق قىلىۋاتتىم. مۇشۇنداق قىلغاندىكىن ئەگەر مۇشۇنىڭغا مەن شۇ بويىچە ئىككىڭلار مۇشۇنداق ئەمەل قىلىمەن، مۇشۇنداق ئىش قىلىمەن دېسە، مەن سىلىگە بېرىۋاتىمەن. مەن سىلىگە شۇ ھازىر بېرىمەن. تەلەپ قىلىمەن سىلىدىن، ئاللانىڭ ھەققى بىلەن، ئايا بۇ مالنىڭ ئۆزىنى شۇ ئىككىيلەنگە مەن دەپئى قىلسام بولامدۇ؟ دېگەندىن كېيىن دېدى ھېلىقى ئوسمان، ئابدۇراھمان ئەۋف قاتارلىق ئاشۇ تۆت-بەش ساھابىنىڭ ئۆزى، نەئەم، بەرسە بولىدۇ، دېدى. ئاندىن كېيىن ئالدىنى قىلدى ئەلى ۋە ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇماغا. ئالدىنى قىلىپ دېدىكى، سىلى ئىككىڭىزدىن ئاللانىڭ ھەققى بىلەن تەلەپ قىلىمەنكى، ئايا بۇ مالنىڭ ئۆزى سىلى ئىككىڭىزگە بەرسەم، ئاش ھەققى بىلەن بۇ بولامدۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئۇلار، ۋاي بەرسىلە بولىدۇ، دېدى. شۇنىڭ بىلەن دېدى. ئۇنداق بولسا تەلەپ قىلامسەن مەندىن شۇنىڭكى غەيرىي بولغان ھۆكۈمنى تەلەپ قىلامسىلەر؟ ئۇنى باشقا بىر ھۆكۈم قىلىپ بەرسە دەمسە قانداق دەيسەن؟ قەسەم ئاللاغىكى، مەن ئاللانىڭ ئىزنى بىلەن ئاسمان زېمىن نېمە قىلدى؟ تۇغان شۇ زات بىلەن قەسەم قىلىمەنكى، مەن ھۆكۈم قىلمايمەن بۇ ماللارنىڭكى ھەققىدە، ئاش ھۆكۈمنىڭكى باشقا ھۆكۈم قىلمايمەن. مېنىڭ ھۆكۈمۈم مۇشۇ. مەن سىلىگە مۈلۈك قىلىپ بەرمەيمەن بۇنى. سىلىنىڭ ئۆزۈڭلار مەن قانداق تەسەررۇپ قىلىپ، ئەبۇ بەكرى قانداق تەسەررۇپ قىلغان بولسا، مەن شۇ ۋاقىتتا شۇ تەسەررۇپ قىلغان ئاساسەن سىلىنىڭ قولىغا ئامانەت بېرىمەن. بۇ مالنىڭ ئۆزى سىلى ئىشلىتىپ، ئۆزى مۈلۈك قىلمايسىلەر. ئىشلىتىپ، بۇ مالنىڭ ئۆزىنى ئاندىن كېيىن غېرىب مىسكىنلەرگە بېرىپ، مۇجاھىد ياكى كىشىلەرگە بېرىپ، ئىشتاق قىلىسىلەر بۇنى، دەپ شۇنداق دەپتۇ. ئەگەر بۇ مالنىڭ ئۆزى سىلى ئاجىز كەلسەڭلار، ئۇ چاغدا بۇ مالنىڭ ئۆزى ماڭىچۇ قايتىشۇ دەپ يېقىپ بېرىڭلار. جەزمەن مەن بۇ مالغا سىلەر ئىككىڭلارنىڭ ئورنىدا نائىب بولۇپ مەن كىپايە قىلىمەن. مەن قىلىمەن بۇ ئىشنى. دەپ مانا ئەلى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئۆزى خاس بولغان بىر ماللار بارتى. بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى پەيئى دەيدۇ. پەيئى دېگەندىن كېيىن ئاللا تائالا پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خاسسەتە بۇ ئىشنى قىلغان. بۇ ئىشنى قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھايات ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭ بالا-ۋاقىلىرى، ئاياللىرى بىر نەرسە كېرەككە ئىشلىتىتتى. ئۇنىڭدىن ئېشىپ قالغان نەرسىنى ئۆزى يەنە ئۆزى مۈلۈك قىلدى دەپ ئۇنداق قىلمايتتى. ئۇنى غېرىب مىسكىنلەرگە بېرىۋەتتى دۆلەتنىڭكى، ئۇمۇ مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتى بولغان ئىشقىچۇ قىلىتتى. ئەبۇ بەكرمۇ شۇنداق قىلغان، ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ قىلغان. ئەمدى شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن بەزى ھېلىقى، پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھادەك مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى ئۇقماي، مۇشۇنداق مىراسنىڭكى ئۆزى مۇشۇنداقچۇ مىراس بەرسۇن دېگەندەك مۇشۇنداق بىر گەپنى ئۆزىچۇ بوپ كەپتىكەن. مۇشۇنداق ئىشچۇ بوپ كەپتىكەن. ئەمدى نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا بۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن ماللىرىنىڭكى ئۆزى مانا ۋارىسىچۇ ۋارىسى قالمايدۇ دېسە، چۈنكى ئەگەر ئۇنداق بوپ قالغان بولسا، ئۇنىڭدىن كېيىنكى ما ۋارىسلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بالىۋاقنىڭ ئۆزى بۇ پۇل دېگەن يامان نەرسە بولغاندىكىن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام پۇل ئالىتتۇق، ۋاي بىز نېمىسى دەيدىغان مۇشۇنداق بىر ئىشچۇ بوپ قالىدۇ. بوپ قالغاندىكىن يەنە دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەقىقىي پەيغەمبەر، ئاللانىڭ ئەلچىسى بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن دۇنيانىڭ ئۆزىدە قانداق كەلگەن بولسام، كەتكەن ۋاقتىم شۇنداق بولۇشى كېرەك. بۇ نەرسىنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ ئامانەت. ئۇ نەرسە مېنىڭ نەرسەمچۇ ئەمەس دېگەنلىكىنىڭ ئۆزىدىن. ۋە شۇنىڭدەك ئۇنىڭدىن كېيىن تۇغقانلىرىنىڭ ئۆزىدە، مالنىڭكى ئۆزىدە مېنىڭ نېمىسى بولىدۇ؟ بۇنىڭدا مېنىڭ ھەققىم بولىدۇ ياكى بۇ ئايدىڭدا ئىشتىك ئۆلۈپ كەتسە بولدى، ئانداق قىلسا دەيدىغان يامان نىيەتتىكى بولماسلىقى ئۈچۈن مەن مۇشۇ گەپنىچۇ ئاللا تائالا مۇشۇنداقچۇ قىلغان. شۇ پەيغەمبەرنىڭ ھېچقانداق بىر پەيغەمبەردە دۇنيادا مال-مۈلۈكچۇ قالمىغان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قالغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا ئىلىم، ھېكمەتتىن ئىبارەت بولغان قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاچۇ قېلىپ قالغان. بۇنى ئاندىن كېيىن كىم ئالىدۇ؟ كىم ئوقۇپ، مۇشۇ ئەرەب تىلىنى، ئۇنىڭدىن كېيىن بىر قانچە ئۆمۈر ۋاقتىنى چىقىرىپ، مۇشۇنداق ئوقۇغان بولسا، شۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئىلىمنى شۇ ئالىدۇ. بۇ نېمە ئۇ؟ شۇ ئىلىم ۋارىسى ئەمدى. مىراس بولۇپ قالغىنىچۇ شۇ ئەمدى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن خەيبەر، ئۇنىڭ باشقا پەدەك دېگەن جايلار بار، بەنى نەزىر، قەينۇقا دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇنىڭ يەنە كېيىن تەپسىلىي ئەھۋالدا چىقىدۇ. ئەمدى بۇ قانداق، قانداق تەسىر قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنىڭ ئۆزىدە. بابۇ ئەدائىل خۇمۇسى مىنەددىنى. بۇ بەشتىن بىرنى ئادا قىلىشنىڭكى ئۆزى نېمىنىڭ قاتارىدىندۇر؟ دىننىڭ قاتارىدىندۇر. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئېلىنغان ئولجىنىڭ ئۆزىنى، شۇنىڭكى بەشتىن بىرىنىڭكى ئۆزىنى مانا ئاللاغا ۋە ئۇنىڭدىن باشقا شۇ دۆلەت خەزىنىسىگە بېرىشنىڭكى ئۆزى، مانا ئىسلامىي خەلىپىنىڭكى ئۆزىگە بېرىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ دىننىڭ قاتارىدىن. دىننىڭ قاتارىدىن بولغاندىكىن، ھەر قانداق بىر ئەسكەر ياكى مۇجاھىدنىڭ ئۆزى بىر يەردە ئولجا ئالغان بولسا، ھەممىسى ئۇنىڭ ئۈچۈن بولمايدۇ. ئۇنىڭكى ھەممىسى بولماي، ئۇنىڭكى بەشتىن بىرىنى ئاندىن كېيىن شۇ دۆلەتنىڭكى رەئىسى بولغان، دۆلەتنىڭكى مەسئۇل بولغان كىشىلەرگە بېرىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن قالغاننىڭكى تۆت قىسمىنىڭ ئۆزىنى شۇ چاغنىڭ ئۆزىدە قالغان مۇجاھىدلارغا، ئەسكەرلەرگە نېمە قىلىپ بېرىمىز، ئۇنى تارقىتىپ بېرىمىز. مانا بۇ نېمە؟ چۈنكى ئىسلامىي دۆلەت ۋە ئىسلامىي دۆلەتنىڭكى خىزمىتى قىلىۋاتقان، مۇسۇلمانلارنىڭ ئىشىنى قىلىۋاتقان ئادەمگىمۇ نېمە لازىم؟ ئۇنىڭ قورساق لازىم. ئۇ بالىۋاقىسى بار، ئۇنى باقمىسا بولمايدۇ. ئۇلار شۇ ئىشنى قىلىمەن دەپ كېچىمۇ كۈندۈز ھەرىكەت قىلغان بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن شۇ بەشتىن بىرنىڭكى ئۆزىنى بۇنى ئالسا نېمە ئۇ ھالال، بۇمۇ نېمە ئۇ خىزمەت، خىزمەتچى بولدى. بۇ ئېتىبار بىلەن شۇڭا بەشتىن بىرنىڭكى ئۆزىنى ئېلىشنىكى ھەم مۇجاھىدلارنىكى شۇ باشلىققا، دۆلەتنىڭ خەزىنىسىگە، ئىسلامىي دۆلەتنىڭ ئۆزىنىڭكى خەزىنىسىگە بېرىشنىڭ ئۆزى بۇ دىننىڭ قاتارىدىن. چۈنكى ھەر قانداق دىنىي ئەھكامنىڭكى ھەممىسى دېگەندەك نېمە بىلەن بولىدۇ؟ بۇ يەردە پۇل بىلەن بولىدىغان گەپ. بۇ ئىقتىساد بىلەن بولىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن ھەممە ئادەم ئالغان ئولجىنىڭكى ھەممىنى بەرمەي ئاشتاق ئېلىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۆلەتنىڭ ئىشىنى قىلىۋاتقان، مانا ئەسكەرلەر ۋە ئۇنىڭدىن باشقا دۆلەتنىڭ ھەر خىل تارماقلىرى ئىشلەۋاتقان، شۇنىڭدەك شۇ ئادەملەرنىڭكى قورسىقى، ئۆيى، بالا-ۋاقىلىرىنىڭ قورسىقىنى كىم باقىدۇ؟ كىم قىلىدۇ؟ مانا بۇ نېمىنىڭ قاتارى دەيمىز بۇنى؟ دىننىڭ قاتارىدىندۇر، دەيدۇ. دېدى ئەبۇ ھەمزە، ئەبۇ جەمرە، ئاڭلىدىم مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما دەيدۇ. كەلگەن ئىدى ئەبدۇلقەيس دېگەن قەبىلىنىڭكى بىر ئەلچىلىرىچۇ، ئۆمەكلىرىچۇ كەلگەن ئىدى. كېلىپ، مانا بۇ ئالدىنقى دەرسىم ئۆتتى، كىتابۇل ئىماندا. شۇڭا دېدىلەر ئۇلار، يا رەسۇلۇللا، جەزمەن ما قەبىلە، رەبىئەدىن بولغان قەبىلە بىز بىلەن سېنىڭكى ئوتتۇرىڭدا مانا مۇزەر نېمىسىلىرى بار، كاپىرلىرى بار. مۇزەر دېگەن مۇشۇ قەبىلىنىڭ كاپىرلىرى بار بىز بىلەن سېنىڭ ئوتتۇرىمىزدا. بۇ قەبىلىكى رەبىئىدىن. بىز دەيدىغان، بىز دېگەن بولۇپمۇ مۇشۇ رەبىئە قەبىلىسىدىن بولغان ما قەبىلە بىلەن ما مۇزەرنىڭكى سېنىڭ ئوتتۇرىدا مۇزەر دېگەن بىر كاپىر بار. بۇ نېمە قىلدى؟ بىز كەلمىسەك توسۇپ قويمايدۇ. ئەمەس، بىز يېتىمىز، بىز سىلىگە پەقەت شەھرىل ھارامدا يېتىمىز. شەھرىل ھارامنىڭ ئۆزىدە سىلىگە يېتىمىز، باشقا ۋاقىتتا ئۆزىدە سىلىگە يېتىشالمايمىز، كېلەلمەيمىز. چۈنكى شەھرىل ھارامنىڭ ئۆزىدە شۇ كاپىرلارنىڭ ئومۇمىي ئېتىقادىدا تۆت مۇقەددەس ئاي بار. شۇ ئاينىڭكى ئۆزىدە ئۇرۇش قىلساق بولمايدۇ دەپ، ھەر قانداق بىر ئادەم ئاداۋەت، ئۇرۇش باشلاپ قىلسىمۇ، تۆت ئاينىڭ ئۆزىدە ئۇ يەرگە بارامدۇ، بۇ يەرگە بارامدۇ، ھېچقانداق بىر ئىش قىلمايتتى. شۇ قاتاردا مۇشۇلارمۇ شۇ تۆت ئاينىڭ ئۆزىدە بىز سىلەرنىڭ قارشىلىق كېلەلمىسەك گەپ قىلمايتتى. شۇ چاغدا كېلىۋالىمىز. باشقا ۋاقىتتا كېلەلمەيمىز. ئانداق بولغاندىن كېيىن بۇيرۇسىلا سىلەر بىزنى بىر ئىشقىكى بۇ ئىشنى نېمە قىلىمىز، بىز تۇتىمىز ۋە ئۇ ئىشقىچۇ بىزدىن كېيىن قېلىپ قالغان ئادەملەرنى قىچىرىمىز، دەۋەت قىلىمىز. مۇشۇ ئىشقا بىزنى نېمە قىلسىلا، بۇيرۇسىلا، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر، سىلىنى مەن تۆت نەرسىگە بۇيرۇيمەن. ۋە سىلىنى تۆت نەرسىدىن توسىمەن. بىرىنچى، تۆت نەرسىنى بۇيرۇيدىغان بىرى. بىرىنچى، ئاللاغا ئىمان ئېيتىسىلەر. يەنى، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللاغا دېگەنلىككە رەسمىي شاھادەت ئېيتىسىلەر. دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قولىنى نېمە قىلدى؟ چىگدى. مانا، تۆت نەرسە مۇشۇ دەپ، ئۆزىنىڭ قولىنى چىگىپ، مانا، بۇ يەردە ئەمدى مەن تۆت نەرسە بۇيرۇيمەن دەپ باشتا، مانا، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەيسىز. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن تۆت نەرسە كېلىدۇ. چۈنكى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېيىشنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان دەرۋازىغا مەن كىردىم، مەن مۇسۇلمان بولدۇم دېگەن گەپ. مۇسۇلمان بولغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىزگە ئەڭ مۇھىم بولغان تۆت نەرسە بار. شۇ تۆت نەرسە ئۆزى مەن سىزگە نېمە قىلىمەن، بۇيرۇيمەن. ئۇ قاۋۇ ناماز ئوقۇش. مانا بىر كېچە كۈندۈزدە بەش ۋاق نامازنى ئوقۇش. ئىككىنچى، زاكاتنى بېرىش. يەنى سىلىنىڭكى مانا مېلىڭ بولغان بولسا، ھاجىتى ئەسلىدىن، ھاجىتىڭدىن ئېشىپ توشۇپ، بىر يىل بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ پۇلنىڭ ئۆزىگە، بۇ مالنىڭ ئۆزىگە نېمە كەلدى؟ زاكات كەلدى. بۇنىڭغا نېمە قىلىمەن؟ بۇيرۇيمەن. ۋە بىر ئاي رامىزان تۇتۇشقا، روزا تۇتۇشقا بۇيرۇيمەن. تۆتىنچىسى، مانا ئاللا ئۈچۈن غەنىيمەت ئالغان نەرسەڭنىڭكى بەشتىن بىرىنى بېرىسىلەر. مۇشۇنىڭ ئۈچۈن بۇيرۇيمەن، دېدى. ئەمدى بۇ يەردە بەشتىن بىرى دېگەندىكىن، بۇ تۆتنىڭكى بەشىنچى يەنە بىرسى بولغان نېمە بار؟ ھەج بار. ھەجنىڭكى ئورنىغا بۇنى دەيدۇ. چۈنكى بۇ ھەجنىڭكى پەرز بولۇشىنىڭ ئۆزى تارىخىي ھىجرەتتىكى 8-يىلى. يا بەزىلەر 9-يىل دەيدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ نېمە بولغان؟ پەرزچۇ بولغان. پەرز بولغاندىن كېيىن بۇلارنىڭكى ئىشى قارىغان چاغنىڭ ئۆزىدە، تۆتىنچى يىلمۇ، بەشىنچى يىل بولغان ۋەقە. بەۋا بولغان ۋەقە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەجنىڭكى پەرز بولمىغانلىقى ئەھۋال چۈشۈردى. ئەمدى بۇلارغا نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ؟ چۈنكى بۇلار بۇ قەبىلىنىڭ ئۆزى مۇسۇلمان بولغاندىن كېيىن، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بۇنىڭكى ئارىلىقى مۇشۇ كاپىر بولغاندىن كېيىن، ئۇ چاغدا ئۇرۇشۇپ تۇردى ئەمدى. ئۇرۇشۇپ تۇرغاندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ سىلىگە مۇھىم بولغان بىر ئىشنىڭكى يەنە بىرسى، ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزى بار. شۇ ئولغان ئولجىنىڭ ئۆزىنى قانداق قىلسا، ئۇنى يىغىپ، ئۇنىڭكى بەشتىن بىرى بولغان نەرسە كېرەكنى ئېلىپ قويۇپ، ئۇنىڭدىكى قالغاننى سىلى ئىشلىتىپ، قالغىنىنى بىزگىچۇ يەتكۈزۈپ بېرىسىلەر. يەنى ئاللاغىچۇ قىلىسەن دېگىنى شۇ. ۋە توسىمەن سىلىنى دەببادىن، نەقىردىن، ھەنتەمدىن، مۇزەپپەتتىن. مۇشۇنداق نېمە قىلىمەن سىلىنى توسىمەن دېدى. ئەمدى بۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىشلىتىدىغان، ھاراق ئىشلىتىدىغان بىر قاچا ئىكەن. شۇ ھاراق قوشۇپ ئىشلىتىدىغان قاچا ئىكەن، شۇ ئەرەبلەرنىڭكى ھەر خىل قاچىلىرى جىق ئەمدى. شۇنىڭ ئىچىدە دەپپا دەپ بىر قاچا باركەن. يەنى دەپپا دېگەن مۇشۇ لاتتا دەيمىز، نېمىدە، تېرىدىن ياسالغان. ئۇنىڭدىن باشقا نەقىر. نەقىر دېگەن بىر مۇشۇ تاشنى ياكى بولمايدۇ بىر مۇشۇ ياغاچنى ئويۇپ قىلىدىغان بىر نېمە ئىكەن، ئۇ قاچا ئىكەن. ئۇنىڭ ئىسمى نەقىر دەيدىكەن. ھەنتەم دېگەن، ئۇمۇ شۇنىڭغا ئوخشايدىغان ھېجى قاچا دەيدۇ، كۆك. مۇشۇ قاچىنىڭ ئۆزى ھەنتەم. ياكى ئۇ باشقا. مۇزەببەت دېگەن بۇ نەرسىنىڭ ئۆزى يەنە ياغلاپ، قاچا قىلىپ بولغاندىن كېيىن ئۇنى ياغ مايلاپ، پارقىرىتىپ قىلغان بىر قاچىنىڭ ئۆزى ئىكەن. بۇ قاچىنىڭ ئۆزىدە شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئۆزىدە مانا ھاراق ئىچىدىغان بىر مەخسۇس قاچىسى ئىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قارىغان چاغنىڭ ئۆزىدە ھاراق ئىچىنى ئىچىشنىڭ ئۆزى ھارام قىلىنغاندىكى كەلگەن گەپ. كەلگەندىكى بۇنىڭ ئۆزى، بۇنىڭكى ئۆزى توغرا، بۇنىڭكى ئۆزى بۇ ھارام ئەمەس. ئەمما بۇ نەرسىنىڭ ئۆزى ئەگەر ئىچىپ قالغان بولسا، بۇلار ئاندىن كېيىن ھاراق ئىچىشنىڭ ئۆزى ئۇ چاغدا قايتىدىن قوزغىلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ھاراقتىن ئىچىشتىن ئىبارەت بولغان ھارام نەرسىنىڭكى ئۆزىنى قىلىپ قېلىشى مۇمكىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە سەددۇز زەرىئە شەكلىدە بۇنى نېمە قىلغان، توسۇپچۇ تۇرغان دەيمىز ئەمدى. ئاندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا بىر ھەدىسنىڭ ئۆزىدە نېمە دېگەن؟ مەن بۇرۇن مۇشۇنى توسۇپتۇم، ھازىر بۇنىڭدىن كېيىن نېمە قىلىڭلار، ئىچسەڭلار، قوللانساڭلار بولىدۇ دېگەن نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىچۇ بار. بابۇ نەفەقەتى نىسائىن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەئدە ۋەفاتىھى. ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ ئالغان ئولجىنىڭكى بەشتىن بىرىنى ئاللاغا بەرسىلەر دەپتۇ. ئاللاغا بەرسىلەر دېگەن بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بۇ دىننىڭچۇ قاتارىدا بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ھەر قانداق بىر ئادەم ئۆزى ئۇرۇش قىلىپ ئاشتاققان بولسا، بۇنىڭكى بەشتىن بىرىنى ئىسلام ھاكىمىيەتكىچۇ بېرىش كېرەك. ئاندىن كېيىن قالغاندىچۇ تۆت ھەسسە ئۆزىچۇ ئىشلىتىدۇ ئەمدى. بۆلۈشۈپ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاياللىرىنىڭكى نەپقە بېرىشنىڭكى بايانىدۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ۋاپات بولۇشنىڭكى ئالدىدا، ھايات ۋاقىتتا ئۆزى بەردى. بۇنىڭ نېمە يوق. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئاياللارنىڭكى ئۆلگەن قەدەر ئۇنىڭكى نەپقىسىنى قانداق قىلىمىز؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە قانداق قىلغان؟ ئەمدى ھازىر يوق ئەمدى. بۇنى قانداق قىلغان؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن: لا يەقتەسىمۇ ۋەرەسەتى دىنارەن. مەن بۆلۈشمەيدۇ، مېنىڭكى ۋارىسلىرىم دىنار بۆلۈشمەيدۇ. دىنار، پۇل دېگەن نەرسە نېمە قىلمايدۇ، ئۇنى بۆلۈشمەيدۇ مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن. ئاندا مەن تەرك ئەتتىم، مېنىڭكى ئايالىمغا بەرگەن نەپقىسىدىن كېيىن. ۋە مېنىڭكى ئامىلىم، يەنى ماڭا ئىشچى بولۇپ ئىشلىگەن كىشىلەرنىڭكى چىقىملىرىنى بەرگەندىن كېيىنكى نەرسىنىڭ ئۆزى، ئۇ نەرسە نېمىدۇر؟ ئۇ سەدىقىدۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشتاقچۇ دېگەن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق مال-مۈلۈك قالمىغان. ئەمما مال-مۈلۈكنىڭ ئۆزى مانا ئاشۇ ھېلىقى، تۆگە، ئاندىن كېيىن قېچى دېگەندەك ئاشتاق بىر تۈمى چاپان بىر نەرسە قىلىپ، يەھۇدىينىڭ قېلىپ قالغان. بۇمۇ ئاندىن كېيىن ئىسلامىي دۆلەت خەزىنىسىگىچە قالغان. ئەمدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنىڭكى ئاياللىرىم ۋە مېنىڭكى ماڭا مەنسۇپ بولغان ئىشچى، يەنى ئىشچىنىڭكى قېلىپ قالغان نەرسە باشقىسى بولغان بولسا، ئۇ چاغدا قالغان ئومۇمىي مۇسۇلمان خەلققە نېمە قىلىۋاتىمىز، ئۇنى بېرىۋاتىمىز دەپ مۇشتاقچۇ دېگەنتى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ۋاپات بولغاندىن كېيىن ئايالى قېلىپ قالغان بولسا، ئايالىدىن ئۆزى ئىشلىتىۋاتقان شۇ نەرسىنى ئۆزىنى ئاياللارغىچۇ بېرىمىز، ئاياللىرىغا. ئاياللىرىغا بەرگەندىن كېيىن، مانا بۇ ئېتىبارەن ئۇلار ۋاپات بولغان قەدەر ئۇلاردىن نېمە قىلىدۇ؟ ئۇلار ئۇنى ئىشلىتىدۇ. ئۇلار ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئومۇمىي مۇسۇلمان خەلققىچۇ قالىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ چۈنكى پەيغەمبەرلەرنىڭكى ئاياللىرىنىڭكى ئۆزى ئۇممۇل نېمە؟ مۇئمىنىن. مۇئمىنلارنىڭ نېمىسى؟ ئاپىسى بولىدۇ. بۇ نېمە؟ ھۆرمەت جەھەتتە. ھۆرمەت جەھەتتە ئاپىسى بولغاندىن كېيىن بۇنىڭ بىلەن نىكاھ قىلىشقا بولمايدۇ. يەنە بىر رىۋايەتتە، يەنە بىر كۆز قاراشتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاياللىرىنىڭكى ھەممىسى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇلار ئىددەتنىڭ ئىچىدە تۇرىدۇ. قاچانكى ۋاپات بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىددەتتىن چىقىدۇ دەيمىز. بۇ ئاياللارنىڭ ئۆزى ئۆلگەن قەدەر ئىددەتتىن چىقمايدۇ. شۇڭا بۇ ئاياللارنىڭكى نەپىقىسىنىڭ ئۆزىنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرگەن كەتكەن ئاشۇ ئۆلچەم بويىچە مانا ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزى، يەنى ئەبۇ بەكرى، ئۆمەر دېگەنلىرىدەك، ھەتتاكى ئۇنىڭدىن كېيىنكى كەلگەن خەلىپىلەرنىڭ ئۆزىمۇ ئاشتاقچۇ قىلغان. نېمىشقا؟ چۈنكى ئۇلار ئىددەتنىڭ ئىچىدە. چۈنكى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى؟ ئايالى. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن بۇ ئاياللارنىڭكى ئۆزى ئىككىنچى بىر ئادەمگە تېگىشكۈچى بولمايدۇ. نېمىشقا؟ ئۇ ئىددەتنىڭ ئىچىدە بولغاندىن كېيىن يەنە بىر ئادەمنىڭكى ئايالىنىڭ ئۆزىنى ئىددەت قويۇۋەتكەن بولسا، ئىددەتنىڭ ئىچىدە بولغان بولسا، بۇنى ئىككىنچى بىر ئادەم ئېلىش قەتئىي بولمايدۇ. بۇ نېمە؟ ھارام. شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرى مۇشتاق شۇ. شۇ بولغاندىن كېيىن بۇلۇغ بېرىدىغان ئايال بولغاندىن كېيىن ئايال ئىددەتنىڭ ئىچىدە بولغان ۋاقتىمىزدا شۇ ئېرىنىڭكى گەدىنىگە ئىددەت توشقان قەدەر بۇنىڭ نەپقىسى بېرىش كېرەك. نەپقە قىلىش كېرەك. شۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئاياللىرى مۇشۇ دۇنياغا كەتكەن قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى ئۇ؟ ئاياللىرى ھەم ئۆلگەندىن كېيىن ئۇ دۇنيا باشقا بىر ئىش. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭ بېرىدىغان نېمىنىڭكى نەپقىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقتىدا قانداق بەرگەن بولسا، شۇنداقچۇ قىلىنغان دەيدۇ ئەمدى. باب ما جاء في بيوت أزواج النبي صلى الله عليه وسلم وما نسب من البيوت إليهن. بۇ بىر نېمىسى بابدۇركى، كەلدى ئۇ نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىنىڭكى ئۆيلىرى ھەققىدە كەلگەن بىر نېمە بار، بىر ھۆكۈم بار. مۇشۇنىڭ ئۈستىدە. ۋە ئاندا بىر نېمىسىنىڭكى بابىدۇركى، نىسبەت بېرىلدى ئۇنى ئۆيلەردىن ئۇ ئاياللارغا. يەنى ئۇ ئاياللارغا ئۆيلىرىگە نىسبەت بېرىپتۇ. يەنى ئاياللارنىڭكى، ۋاي پالان ئائىشەنىڭ ئۆيى، ھەپسىنىڭ ئۆيى، پالان پوكۇننىڭ ئۆيى دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىنىڭكى ئۆزىنىڭكى ئۆيلىرى قانداق بولىدۇ؟ شۇ ئۆينىڭ ئۆزى ئاماقىر يۇقىرىقى گەپكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېلىپ قالغان ئاشۇ مال-مۈلۈكنىڭ ھەممىسى سەدىقە بولۇپ كېتىدىكەن. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇ ئاياللارنىڭ ئۆيىمۇ ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىپ بەرگەن. بۇ قىلىپ بەرگەندىن كېيىن بۇ گەپنىڭكى ئۆزىدە بۇ شۇ ئومۇمىي مۇسۇلمان خەلقى مەنپەئەت ئالغان نەرسىمۇ ياكى شۇ ئاياللارنىڭ شەخسىي مۈلكى بولۇپ، ئۇ چاغدا بۇنىڭ ئىچىگە چۈشۈپ كىرمەمدۇ؟ بۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھايات ۋاقتىمىزدا ھەر بىر ئاياللار بىر ئۆي شۇ قىلىپ بەرگەن. ئايرىم-ئايرىم ئۆي شۇ تۇتۇپ بەرگەن. تۇتۇپ بەرگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇ ئاياللارنىڭ نېمىسى ئۆيى. ئۆي بولغاندىن كېيىن بۇنىڭكى نېمىسى بولغان بولدى؟ مۈلكى يېتىپ كەتكەن بولدى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مېلى قاتارىغا نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ دېمەكچى. ئەمدى ۋە ئاللا تائالانىڭكى «وقرن في بيوتكن، في بيوتكن» دېدى. في بيوتكن دېدى. ۋە قەرنە، ئۇلار تۇرسۇن، ئۇلار تۇرۇڭ سىلەر، ھەي ئاياللار، پەيغەمبەرنىڭ ئايالى، سىلىنىڭ ئۆيۈڭلىدە دېدى. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا شۇ ئۆينىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرى بولغان شۇ ئاياللارغا نىسبەت بېرىپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئۆي ئاياللارنىڭ نېمىسى ئىكەن؟ ئۇ مۈلكى ئىكەن. يەنە دېدى ئاللا تائالا، «ولا تدخلوا بيوت النبي إلا أن يؤذن لكم» دېدى. سىلەر كىرمەڭلار پەيغەمبەرنىڭ ئۆيلىرىگە، مەگەر سىلەرگە رۇخسەت بېرىلگەن. رۇخسەت بەرگەن ۋاقتىدا ئاندىكى پەيغەمبەرلەرنىڭكى ئۆيىگە نېمە قىلىڭلار؟ كىرىڭلار دېدى. ئۇ پەيغەمبەرنىڭ ئۆيى كىم؟ شۇ ئاياللارنىڭكى نېمىسى ئۆيىدى. ئۇنداق بولغاندىكىن شۇ ئۆينىڭ ئۆزىنى يۇقىرىقى ئايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرىغا نېمە قىلدى؟ نىسبەت بەردى. نىسبەت بەرگەندىن كېيىن، يەنى دېمەك، مۇشۇنداق نىسبەت بېرىشنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبە ئىبن مەسئۇد، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغان ئائىشە دېدى. ئۇ ۋاقىتتاكى ئېغىرلىشىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، ئاغرىپ، ھاياتىنىڭ ئاخىرىدا مۇشۇ ئېغىرلىشىۋىدى. رۇخسەت سورىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئاياللىرى شۇكى، كېسەل ئەھۋالىنى ئۆتكەزگەن مېنىڭ ئۆيۈمدە. مېنىڭ ئۆيۈمدە ئۆتكۈزۈش رۇخسەت سورىدى. يەنى مەن مۇشۇنداق يېتىپ قالدىم. ئانداق بولغاندا ئەتە پالان پوكۇن كەلدى، ئۇنداق بولسىلەر ئائىشەنىڭكى ئۆيىدە مۇشۇنداق كېسەل ئەھۋالىمنى مۇشۇ يەردە ئۆتكۈزسەم بولامدۇ، رۇخسەت بېرەمسىلەر دېگەندىن كېيىن ئۇلار نېمە قىلغان؟ رۇخسەت بەرگەن. شۇنىڭ بىلەن نېمە بەردى؟ رۇخسەت بەردى بۇ ئاياللار پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت شۇ بەردى. ئانداق بولغاندىن كېيىن ما يەردە في بيتي دېدى. ئانداق بولغاندىن كېيىن ئائىشەممۇ ئۆزىنىڭكى ئۆيىنى بەيتى دەپتۇ. بەيتى دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىنىڭ بۇ ئايرىم نېمىسى باركەن، ئۇنىڭ ئۆيلىرىچۇ باركەن دەيدۇ. ئاڭلىدىم مەن ئىبن ئەبى مۇلەيكىدىن. دېدى ئىبن ئەبى مۇلەيكە، دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، ۋاپات تاپتۇرۇلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مېنىڭ ئۆيۈمدە ۋە مېنىڭكى نۆۋىتىمدە، مېنىڭ نۆۋەت كېلىدىغان كۈنۈمنىڭ ئۆزىدە ۋاپات تاپتۇرۇلدى. ۋە مېنىڭكى سەھرىمدە، يەنى مېنىڭكى كۆكسۈمدە، كۆكسۈم بىلەن مېنىڭكى نەھرىمنىڭكى ئارىلىقىدا. يەنى كۆكسى دېگەن، نەھرى دېگەن مانا كۆكسى بولىدۇ. نەھرىگە بوغۇزاغا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەردە مېنىڭ كۆكسۈمدە شۇ ياتتى. شۇ يەردە نېمە قىلدى؟ ۋاپات تاپتۇرۇلدى. ۋە جۇغلىدى ئاللا تائالا مېنىڭ تۈكۈم بىلەن، تۈكۈرۈكۈم بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۈكۈرۈكىنىڭ ئوتتۇرىسىنى نېمە قىلدى؟ جۇغلىدى. يەنى قانداق قىلدى؟ دېدى ئائىشە. كىردى ئابدۇراھمان، ئابدۇراھمان، يەنى ئۆزىنىڭ ئاكىسى، مىسۋاك بىلەن كىرىپتۇ. مىسۋاك بىلەن كىرگەندىكى شۇنىڭ بىلەن ئاجىزلىشىپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ مىسۋاكتىن نېمە قىلىپ كەتتى؟ ئاجىزلىشىپ كەتتى. يەنى ئاجىزلىشىپ كەتتى دېگەن گەپ، يەنى مىسۋاك قاراپ ئۇنى ئالالماي مۇشۇنداق جاپا تارتىپ قالدى. شۇنىڭ بىلەن ئالدىم مەن بۇ مىسۋاكنى، ئېلىپ ئۇنىڭدىن كېيىن ئۇنى چاينىدىم. چاينىغاندىن كېيىن ئاندىن كېيىن مانا نېمە قىلدىم مەن؟ سۈننەت قىلسۇن دەپ شۇ مىسۋاكنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن بەردىم. يەنى ئاغزىنى نېمە قىلسۇن؟ سەننە يۈزە ئىستىنان دەيدۇ، يەنى سەۋك، يەنى شەۋك. يەنى نېمە قىلسۇن، ئۇنى مۇشۇنداق ئاغزىغانىڭكى ئۆزىگە مۇشۇنداق چاقسۇن، سۈرتۈپ چىشىنى شۇ يۇسۇن دەپ شۇ بەرگەنتى دەيدۇ. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، مۇشۇ يەردە ئائىشە رەزىياللاھۇ تائالانىڭ مېنىڭكى نېمەم دېدى ما يەردە، مېنىڭكى ئۆيۈمدە دېدى. ئۆيۈمدە دېگەندىن كېيىن قالغان ساھابىلەر، قالغان كىشىلەر، ۋاي، نېمە دەۋاتىسەن، سېنىڭ ئۆيۈڭ يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ بەرگەن دېسە، ھەممىسى مۇسۇلمان مۈلكى دېمىدى. نېمە ئىكەن ئۇ؟ مۇشۇنداق دېسە شۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. ئەلى ئىبن ئۇسەيدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن سەپىيە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى بولغان سەپىيە خەۋەر بەردى بۇ سەپىيە شۇ ئەلىغا. شۇنداق دەپ جەزمەن بۇ سەپىيە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى، ھالىتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلدى؟ زىيارەت قىلدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئېتىكاپ قىلغۇچى مەسچىتتە رامىزاننىڭكى ئاخىرقى 10ىدا. رامىزاننىڭ ئاخىرقى 10ىدا نېمە قىپتىكەن؟ ئېتىكاپ قىپتىكەن، شۇنىڭ بىلەن سەپىيە پەيغەمبەر ئەلەيھىسسالام زىيارەت قىلىپ شۇ كېپتۇ. كەلگەندىن كېيىن ئاندىن كېيىن تۇردى، بىردەم ئەھۋاللىشىپ، ئاندىن كېيىن تۇردى سەپىيە ھالىتىكى يۆتكىلىدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سەپىيەلەر بىللە شۇ تۇردى. ھەتتا ۋاقتىكى يېتىۋىدى، دەرۋازىنىڭكى، مەسچىتنىڭكى دەرۋازا قېشىغا يېقىنراق بىر يەرگە يېتىۋىدى. مانا ئۇممۇ سەلمە رەزىياللاھۇ دەرۋازا قېشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى بولغان ئۇممۇ سەلمىنىڭ دەرۋازىسىنىڭ يېشى شۇ دەرۋازىنىڭ يېنىدا ئىكەن مەسچىتنىڭ. ئۆتۈپ قالدى، شۇ ئىككىيلەننىڭ قېشىدىن ئەنساردىن بولغان ئىككى ئادەم ئۆتۈپ قالدى. كەتسە ئىكەن. شۇڭا سالام قىلدى، بۇ ئىككىيلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سالام قىلىپ، ئاندىن كېيىن، يۈرۈپ كەتتى بۇ ئىككىيلەن، نەپەسى. يۈرۈپ كېتىپ، يۈرۈپ كەتكەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككىيلەنگە، ئەلا رىسلىكۇما، ئىككىيلەن جايىنى تۇتۇپ تۇرۇڭلار، دەپ شۇ دەپتۇ. دەپ دېگەندىكىن دېدى بۇ ئىككىيلەن، سۇبھاناللا، يا رەسۇلاللا. دەپ ئاندىن كېيىن چوڭ كەلدى بۇ ئىككىيلەنگە بۇ ئىش. تۇرۇپ تۇرۇڭلار دەپ ئاياق قىچىغان بۇ ناھايىتى ئېغىر كېپتۇ. چوڭ كېپتۇ، بۇ قانداق ئىش دەپ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن شەيتان مېنى يېتىدۇ، ئىنساندىن قاننىڭكى يەتكەن نەرسىگە، قاننىڭ يېتىدىغان جايىغىچە يېتىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ ئىنساننىڭ شەيتان، مانا قاننىڭكى ئۆزى ئىنساننىڭكى بەدىنىدە يەتمەيدىغان يېرى يوق. ھەتتاكى ئاشۇ بەدەننىڭكى، ئاشۇ تاشقىرىدىكى تۈكتىن تارتىپ، تۈكنىڭكى ھەممە يېرىگە قان شۇ ئەشەگە بارىدۇ. چۈنكى ئۇ يەر، قان ئۇ يەرگە بارمىسا، ئوزۇق ئۇ يەردە شۇ نېمە قىلالمايدۇ، ئۇ نېمىنىڭكى، تۈكنىڭكى ئۆزى ئوزۇقنى ئالالماي تۈكچە يوقىلىدۇ. ئانداق بولغاندىكىن شۇنداق مانا قاننىڭ ئۆزى پۈتۈن ئىنساننىڭكى چوڭ كىچىك ھەممە يېرىگە بارغاندەك، ھەم مۇھىم، ھەم ئىنچىكە، كىچىك كۆزگە ئىلمايدىغان يەرگە بارغاندەك، شەيتاننىڭ ئۆزىمۇ ئىنسانغا نىسبەتەن پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىسىگە ئازدۇرىمەن، بۇ نەرسىنى يىراقلاشتۇرىمەن، مۇشۇنداق دەپ ئازدۇرۇش، ۋەسۋەسە قىلىش شۇ باردۇ. يەنى دېمەك، ھەر ئىنساننىڭ ئەڭ چوڭ بولغان ئىمان، ناماز، زاكات ۋە ئۇنىڭدىن باشقا جىھاد دېگەندەك ۋە ئۇنىڭ ئاددىي كىشىلەرنىڭ ئىشقا مانا مۇشۇ قانداق قىلىپ بۇ ئەمەللەرنىڭ ئۆزىنى مەن بۇزۇۋاتىمەنكى دەپ مۇشۇنداقچۇ بارىدىغان گەپ. ھېچ ئارىلاشمىغان ئىشچۇ يوق شەيتاننىڭ. پەقەت نېمە قىلىش ئۇنىڭكى ئىشى مۇشۇ ئىنسانلارنىڭ ئۆزىنى ئازدۇرۇش. مۇشۇنداق قىلىدۇ. مەن قورقۇپ قالدىم، مەن شۇكى، مەن سىلىنىڭكى قەلبىڭلارگە بىردە بىر شەينى ئاتقاي. بۇنى قورقۇپ قالدىم. ئانا شەيتان ئەمدى مۇنداق كۆرۈپ، ئىككىيلەن مۇنداق تۇرغاندىكىن سەپىيەنى ئۇقماي، بۇ قارىغان ۋاقىتتا پەيغەمبەر باشقا بىر ئايالى تۇرۇپ كەپتۇ. ئۇنداق قىپتىمىش، مۇنداق قىپتىمىش دەپ، كۆڭلۈڭ شەيتان كەچمەي دېگىلى بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، سىل تۇرۇپ تۇرۇڭلار، ھازىر مانا نېمە دېدى باشقا رىۋايەتتە، مېنىڭ ما سەپىيە مېنىڭ ئايالىم دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. مانا مۇشۇ رىۋايەتنىڭ ئۆزىدىمۇ مانا سەپىيەنىڭكى ئۆزى، مانا ئۇممۇ سەلىمىنىڭكى ئۆيىنىڭ قېشىدا ئىدى، دەپتۇ ئەمدى. نېمە قىپتۇ مانا؟ ئۇممۇ سەلىمىنىڭ دەرۋازىنىڭكى قېشىدا ئىدى. مانا ئۇ دەرۋازا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغان دېگەندىكىن، مۇشۇ رىۋايەتنىڭ ئۆزىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرىغا ئۆينىڭكى ئۆزى نېمە قىپتۇ، نىسبەت بېرىپتۇ، بۇ نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، مەن ئۆرلىدىم، مەن ھەپسىنىڭكى ئۆيىنىڭكى ئۈستىگىچۇ ئۆرلىدىم. يەنى ھەپسىنىڭ ئۆيى دەپتۇ. شۇنىڭ بىلەن كۆردۈم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھاجىتىنى ئادا قىلىۋېتىپتۇ. مېنى قىبلىگە كەينىنى قىلىپ، شام تەرەپكە ئالدىنى قىلىپچۇ، مۇشتاقچۇ قىلىۋېتىپتۇ. مەن بۇنى سەپىيە بولغان مېنىڭ ئاچامنىڭكى ئۆيىدىكى ئۆگزىسىچە كۆردۈم، دېدى. شۇڭا مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سەپىيەنىڭ ئۆيى دەپتۇ. ئانداق بولغاندىكىن بۇنداق نېمە قىلسا، نىسبەت بەرسە، ھەم ئۇلارنىڭ نېمىسى بولىدىكەن، شەخسىي مۈلكى دەپ بولىدىكەن. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ماللىرىنىڭ قاتارىغا كىرمەيدىكەن. شۇنداق دەپ جەزمەن يەنە ھىشامدىن رىۋايەت قىلدى. ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسى، شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېدى. بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئوقۇيتتى ئەسىر نامىزىنى ۋالۇلكى كۈن تېخى چىقمىغان ئىدى، چىقمايتتى ئۇ كۈن ئۆزىنىڭ ھۇجرىسىدىن. يەنى ئۆينىڭ ئۆزىنى ھۇجرا دەپ ئىشلەتسە نېمە قىلىدىكەن؟ بولىدىكەن. مۇشۇ تېخى ئۆينىڭكى، كۈننىڭكى يەنى نۇرى نامازگاھ ئوقۇغان ۋاقىت ئۆزىدە، تۈنۈكتىن كىردى يا، كىرگەن ۋاقتى تېخى چىقىپ كەتمىگەن ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلدى، نامازگاھ شۇ ۋاقىتتا ئوقۇيتتى، دەيدۇ ئەمدى. يەنە ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇپ بىر كۈن ئۈچۈن تۇردى. مېنى ئىشارەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەمنىڭكى تۇرىدىغان جايى تەرەپكىچۇ، تۇرىدىغان جايى تەرەپكە ئىشارەت قىلدى. بۇ ئۆينىڭ ئۆزىنى مانا بەيتمۇ دەيدۇ، مانا ھازىر دېگەندەك، ھەم مەسكەنمۇ دەيدۇ، ھەم ھۇجرىمۇچۇ دەيدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇ ئۆينىڭ ئۆزىنى مەسكەن دېسىمۇ نېمە ئىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھا ھۇنەل پىتنە. مانا مۇشۇ ئورۇندا پىتنە چىقىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۈچ قېتىم مۇشۇنداقچۇ دېگەن. مانا ئۇ جاي قاۋۇ، ئۇ بىر جايدىكى چىقىدۇ، شەيتاننىڭكى مۈڭگۈزى چىقىدۇ مۇشۇ يەردە. شەيتاننىڭ مۈڭگۈزى چىقىدۇ دېگەن گەپ، شەيتاننىڭكى مۈڭگۈزى باشتا كۆرۈنىدۇ. ئەڭ قاتتىق، ئەڭ مۇستەھكەم. ئانداق بولغاندىكىن شەيتاننىڭكى مۇشۇ ئازدۇرۇشتىن ئىبارەت بولغان پىتنە، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما مەدىنىدە تۇرۇپ تۇرغان بولسا، مەدىنەنىڭكى شەرق تەرىپى قاۋۇ، ئىراق. ئىراق تەرىپىدىن چىقىدۇ دېگەن. مۇشۇ تارىختىن بۇيان، مۇشۇ يەرگە قاراپ باقساق، مانا ھازىر كۈنىمىزگە كەلگۈچىلىك مۇشۇ پىتنە-پاسات، مۇسۇلمانلارنى پىرقە-پىرقىگە مۇشۇنداق بۆلۈۋېتىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئىشلارنىڭ ئۆزى، مانا ئىراق ۋە ئىراقنىڭكى ئارقىدىن بولغان ئىران مۇشۇ جۇغراپىيەدە ناھايىتى جىق چىققان. تارىختىن بۇيان شىئە دەيلى، راۋاپىز دەيلى، پۈتۈن ئۇرۇشنىڭكى ھەممىسى، مانا پىتنە ئۇرۇش، ئەقىدە دەپ بۇزۇلۇش، دىن باتىنىي مەزھەپلەر دەۋاتقاننىڭ كۆپىنچىسى مانا ئاشۇ يەردىن چىققان. پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. شۇڭا بۇ ئىراق ئاز نېمە ئەمەس ئۇ. ئۇ ئادەتتىكى ئەمەس. پۈتۈن بەت مەزھەپنىڭكى يېرىم ئاشۇ يەردە چىقىدۇ. ئەمما ئالىمنىڭ ئىچىدىن چىققان ئەڭ كاتتا ئالىم ئاشۇ يەردە چىقىدۇ. مۇنداق بىر يەردە. ئابدۇللا ئىبن ئەبى بەكرىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئەمرە بىنتى ئابدۇراھماننىڭكى، ئابدۇراھماننىڭ قىزى بولغان ئەمرىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن، مەن ئائىشە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى بولغان ئائىشە خەۋەر بەردى. بۇ ئائىشەم شۇ ئەمرىگە شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرتى ئائىشەم قېشىدا ئىدى. ۋە جەزمەن بۇ ئائىشەم ئاڭلىدى بىر ئىنساننىڭكى ئاۋازىدىكى ئىزنى سورايدۇ. ھەپسىنىڭكى ئۆيىدە. ھەپسىنىڭكى ئۆيىدە بىر ئادەم رۇخسەت سوراپتۇ. ۋاي، مەن كىرسەم بولامدۇ دەپ. يەنى دېمەك، مەن مۇشۇ گەپنى ئۆزۈم ئائىشەممۇ ھەپسىنىڭ ئۆيى دەپتۇ. ئۆي دېگەن بولسا نىسبەت بېرىپتۇ. بۇ ئۆي نېمە بولىدىكەن؟ ئۇنىڭكى مۈلكىچۇ بولىدىكەن. دېگەندىكىن دېدىم مەن، يا رەسۇلاللا، ماۋۇ بىر ئادەمدۇركى، بۇ سىلىنىڭكى ئۆيلىرىدە نېمە قىلىۋاتىدۇ؟ رۇخسەت سوراۋاتىدۇ. بۇ يات بىر ئادەم دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇراھۇ پۇلانەن. مەن بۇ ئادەم پالان دەپ بىلىمەن. يەنى ھەپسىنىڭكى رىزائەتتىن بولغان بىر تاغىسىغا دەپتۇ. بۇ تاغىسى شۇكۇ، شۇ رۇخسەت سورىغان گەپ. دېدى. ئانداق بولغاندىكىن رىزائەت، يەنى ئېمىتىشنىڭ ئۆزى مانا ھارام قىلىدۇ، ۋىلادەت ھارام قىلغان نەرسىنى. ئانداق بولغاندىكىن ۋىلادەت ھارام قىلغان نەرسە نېمىتى؟ يەنى بىر ئادەمنىڭ ئۆزى بىر ئايالنىڭكى تۇغۇپ قالغان بولسا، مانا شۇ ھېلىقى، شۇ ئايالنىڭكى تاغىلىرى، شۇنىڭدەك مانا ئۇ ئايالنىڭكى ئېرىنىڭكى تاغىلىرىنى تارتىپ، بۇ بالىغا، بۇ ئەر كىشىگە يا قىز بالىنىڭ ھەممىسىگە نېمە بولىدۇ ئۇ؟ مەھرەمچۇ، نامەھرەمچۇ بولمايدۇ. بۇ نېمە؟ نىكاھ قىلىشقا ئۆزى ھارام بولىدۇ. شۇنىڭدەك بىر بالىنىڭ ئۆزى بىر ئايالنى ئېمىپ قالغان بولسا، شۇ ئايالنىڭكى ئاشۇ تاغىلىرىدىن تارتىپ، مانا شۇنىڭكى ھەممىسى، ھەم ئىمىدەش بولغان ھېلىقى بالىنىڭكى ھەم تاغىلىرىدىن تارتىپ بۇ ئادەمگە نېمە ئۇ؟ ھارام. ئۇنداق بولغاندىكىن، ما ئادەمنىڭ ئۆزى ھەپسى بىلەن بىر ئايالنى ئېمىپ قالغان، شۇ ئېمىپ قالغان بىر ئادەمنىڭكى تاغىسى بولىدىكەن، يەنى تاغىسى دېگەن گەپ شۇ. شۇ بالىنىڭكى تاغىسى بولىدىكەن، ئانداق بولغاندىكىن رۇخسەت سوراپتۇ. شۇ دەپ مۇشۇنداق گۇمان قىلىمەن، دېدى پەيغەمبەر. ئۇنداق بولغاندىكىن، يەنە دېمەك، ما ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا نېمە دېدى بۇ يەردە؟ ھەپسىنىڭكى ئۆيى دېدى. ھەم ئائىشە سىلىنىڭكى ئۆيلىرى دېدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىنىڭكى ئۆيلىرىنىڭ ئۆزىنى ھەم ئۇ ئاياللارغا ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام نىسبەت بەرسە بولىدىكەن. ئەمما بۇ ئۆيلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۈلكچۇ بولمىغان. ئۇنىڭچۇ مۈلكىچۇ بولۇپ كەتكەن، شۇ ئۇنى تەقسىم قىلىش، ئۇ ئولجىنىڭ قاتارىدا دېگىلىچۇ بولمايدۇ دېمەكچى. شۇ بولمىغان، بۇ گەپ شۇ ۋاقىت تۈگىگەن، يەنى 100-200 يىلدىن كېيىن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.